أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قوله تعالى: فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. مانا بۇ بىر بابتۇر. بۇ ئاللا تائالانىڭكى «فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ. يەنى بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. يەنى بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە ھەدىس، قانداق ھەدىس رىۋايەت قىلىنغان؟ ياكى بولمايدۇ، بۇ ئايەتنىڭكى شەرھىسىنى، مەنىسىنى ئىزاھلاش ئۈچۈن مانا ساھابىلەر نېمە دېگەن، نېمە دەپ تەرجىمە قىلغان؟ بولۇپمۇ بۇ ئايەتنىڭ ئىچىدىكى ئەنداد دېگەن نېمە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە «فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون». ئانداق بولغاندىكىن سىلەر قىلماڭلار، ئەي ئەھلى كىتاب، يەھۇدىي ۋە ناسارا ۋە مۇشرىكلار، ئاللا تائالا ئۈچۈن ھېچقانداق بىر ئوخشاشنىچۇ قىلماڭلار. ۋاھالۇكى سىلەر نېمە قىلىسىلەر، ئۇنىچۇ بىلىسىلەر. بىلىپ تۇرغان ھالەتتە يەنە ئاللانىڭكى ئوغلى بار. يەنى يەھۇدىيلار ئۇزەير ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللانىڭكى ئوغلى دېگەن خەيبەر يەھۇدىيلىرى. شۇنىڭدەك، مانا نەجران خىرىستىيانلىرىنىڭ ئۆزى، ناسارالارنىڭ ئۆزى، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ ئوغلى دەيتتى. شۇنىڭدەك مەككە مۇشرىكلىرىنىڭ ئۆزى، مانا ئاللانىڭكى قىزلىرى بار. يەنى پەرىشتە دېگەن ئاللانىڭكى قىزلىرى دەپ مۇشتاقچۇ دەيتتى. دېيىش ئارقىلىق مانا ئاللاغا مانا يەنە بىر نېمە بار؟ ئىلاھ بار. يەنى يەنە بىر ماۋۇ مەۋجۇدات، يەنى مەخلۇقاتقا ئاللانى نېمە قىلغان گەپ؟ ئاشتاقچۇ ئوخشاشچۇ قىلغان گەپ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالاغا سىلەر ئوخشاشنىچۇ قىلماڭلار. يەنى ئاللاغا ئوخشاشنى ئىسپاتلاپ، يەنى ئاللامۇ مانا خوتۇن ئالىدۇ، ئۇ تۇغىدۇ، ئۇنىڭكى بالىسى بار، ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۇنداقچۇ دېمەڭلار. سىلەر بۇنى نېمە قىلسا، ئۇنى بىلىسىلەر. ئاللانىڭكى ھېچقانداق بىر نېمىسى يوق، مانا بالىسى يوق، مانا ئۆيلەنمەيدۇ، ئۇ يەككە يېگانە بىر زات، مانا جىسىمدىن ۋە ماددىدىن مانا خالىي بولغان بىر زات، ھېچقانداق بىر تەرەپتە ئوخشىمايدۇ دېگەننى نېمە قىلىسىلەر؟ بىلىسىلەر، دەيدۇ ئاللا تائالا. مانا ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، «أي الذنب أعظم عند الله؟» دەپچۇ نېمە قىلدىم؟ سورىدىم. يەنى ئاللانىڭ دەرگاھىدا قايسى گۇناھ ئەڭ چوڭ؟ دەپ نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى قىلغايسەن، ئاللا تائالاغا بىر ئوخشاشنىچۇ قىلغايسەن. ۋاھالۇكى ئۇ ئاللا نېمە قىلدى؟ سېنى ياراتتى. سېنى يارىتىپ تۇرۇقلۇغۇن، مانا سېنى يارىتىپ تۇرۇقلۇغۇن، ئاللا تائالاغا يەنە ئاللاغا ئوخشايدىغان يەنە بىر ئىلاھ بار. مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ ئوغلى ئىكەن، ئىلاھ. مۇشرىكلار مانا نېمە دەيتتى؟ مانا ئاللاغا ئوخشاش مانا بۇت بار دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى دەيتتى. سەن بۇنداق بىر ئىشنىچۇ قىلما، دېدى. دېدىم مەن، «إن ذلك لعظيم.» ھە، جەزمەن ئاشۇ ئەمىسە رەسمىي چوڭ بىر گۇناھكەن، دېدىم. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئاندىن كېيىنچۇ، ئۇنىڭدىن كېيىن قالغان قايسى گۇناھ ئەڭ چوڭ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «وأن تقتل ولدك تخاف أن يطعم معك.» ئۇنىڭدىن قالغان گۇناھ، ئۇنىڭدىكى ئىككىنچى قېتىملىق گۇناھ شۇكى، ئۆلتۈرگەيسەن سېنىڭ بالاڭنى، ھالىتىكى قورقىسەن شۇكى يېمەك يېيىلگەي، يەنى تائام بېرىلگەي ئۇ بالىغا سەن بىلەن. مانا، سەن بىلەن تائام بېرىلىدۇ. يەنى ئاللا ساڭا ۋە سېنىڭكى بالاڭغا ئاشتاق يېمەك رىزىق بېرىپ تۇرۇپ، مانا مۇشۇنداق بەرگەن ھالەتتە سەن بۇنىڭدىن مەن بىلەن مۇشۇنداق تائام يەپ قالامدىكەن، مەن تاپقان نەرسە بالامچۇ ئورتاق بولۇپ قالامدىكەن دەپ، بۇنىڭدىن قورقۇپ، سېنىڭكى پۇشتىڭ نەسلىدىن بولغان مۇشۇنداق تۇغۇلغان بالا نېمە قىلغايسەن؟ ئۆلتۈرگەيسەن. مانا بۇ ئۆلتۈرۈش ئاللاغا مانا شېرىك كەلتۈرۈشتىن ئەڭ قالسا ئەڭ چوڭ نېمە ئۇ؟ گۇناھ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، أن تزاني حليلة جارك. شۇكى زىنا قىلغايسەن، يەنى زىنا قىلىشقايسەن، سېنىڭكى قوشناڭنىڭكى ئايالى بىلەن. ئەمدى زىنانىڭكى ئۆزى، مانا شۇ قوشنىڭ بولمىغان باشقا كىشىلەرنىڭكى ئاياللىرى، بالىلىرى، قىز بالىلىرى بىلەن، ئاچا-سىڭىللىرى بىلەن مۇشۇنداق قىلىش ئېغىر دەرىجىدە نېمە ئۇ گۇناھ. شۇنداق بولسىمۇ ئۇنىڭكى ئىچىدىكى، مانا قوشنىڭ بولغان، ئاشۇ قوشنىلىرىنىڭكى ئايالى بىلەن ئاشۇ بىر-بىرى بىلەن ئىش-پەش تارتىشىپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ گۇناھنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭچۇ گۇناھ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمىشقا بۇنداق چوڭ گۇناھ؟ چۈنكى بۇ ئادەم قوشنا بولدى دېگەن گەپ بىر ئادەم بىلەن، مانا بۇ ئادەم يەنە بىر ئادەم بىلەن ئۆيى يېقىن يەردە ئولتۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ ئادەم بىر-بىرىمىزگە ھېچقانداق خىيانەت قىلمايدۇ، ئالدىمايدۇ. مانا بىر-بىرسىگە خىيانەت قىلىپ، بىر-بىرسىگە ئۇنداق ئابرۇيىغا، ئىناۋىتىگە، مېلىغا مۇنداق تەسىر قىلىدىغان، ئۇنى ئوغرىلايدىغان، ئۇنى يوق قىلىدىغان بىر ئىشنى قىلمايدۇ. شۇڭا ئۆيىمىز بىر يەرگە كەلسە بولىدۇ. كەلسە بۇ ئادەمدىن خاتىرجەم بولىمەن دېگەن گەپ بولىدۇ. دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇ خاتىرجەملىك ۋە ئۇنىڭدىن باشقا قوشنا ھەققى دېگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئەگەر مۇشۇنداق قوشنىلىرىنىڭكى قىزلىرى ياكى بولمايدۇ قوشنىلىرىنىڭكى ئايالى بىلەن مۇشۇنداق قىلىش ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نىددەن دېدى. قۇرئانى كەرىمدىكى ئەندادەن دېدى. ئۇنداق بولغاندىكىن ئەنداد دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى نېمە ئۇ؟ نىد. نېمە بولىدۇ؟ نىد. نىد دېگەن نېمە؟ باراۋەر، يەنى ئىدىل، يەنى مىسىل. يەنى ئاشۇ ئاللاغا ئوخشاش دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. بىز مانا مۇشۇنىچۇ شۇنداقچۇ نېمە قىلىمىز؟ مەنىچۇ ئېيتىمىز. يەنى سىلەر ئاللاغا ئەنداد قىلماڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەندادنىڭ ئۆزى نېمىنى؟ مانا مۇشۇنداق ئابدۇللا مەسئۇد سورىغان ۋاقتى ئۆزىدە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نىد دەپ مۇنداق نېمە قىلدى؟ ئىزاھلىدى. ئانداق بولغاندىكىن نىد دېگەن گەپ، يەنى ئاللاغا نېمە قىلىشكەن؟ شېرىك كەلتۈرۈشكەن. دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. ئاللا تائالانىڭكى، «وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون» دېگەن ئاللانىڭ سۆزىدۇر. مانا بۇ بابتا مۇشۇ ئاللانىڭكى تۆۋەنكى، مانا مۇشۇ سۆزنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. بۇ سۆزنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇنىڭ ئىچىدىكى بەزى نېمىلەر بار، كەلىمىلەر بار. بۇنىڭ نېمە دېدى؟ ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ساھابىلىرى، يەنى سەلەپلەر نېمە دەپ تەپسىر قىلدى؟ ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. بۇنىڭكى ئىچىدە غامام، يەنە بىرسى مەن ۋە سەلۋا بار. بۇنىڭ ئۈستىدە دەيدۇ ئەمدى. ئاللا تائالا شۇنداق دەيدۇ. سايە قىلىپ بەردۇق بىز سىلىگە. ھەي يەھۇدىيلار! نېمىنى؟ بۇلۇتنىچۇ سايىچۇ قىلدۇق. نېمە قىلدۇق؟ بۇلۇتنى سايە قىلدۇق. مانا ئاشۇ قىزىل دېڭىزدىن، ئاشۇ ئاللانىڭكى قۇدرىتى بىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يېتەكلىشى بىلەن ئاشۇ يەردە نېمە قىلدىڭلار؟ ئاشۇ يەردە ئۆتتۈڭلار. مانا قۇرۇقتا ماڭغاندەك دېڭىزنىڭ ئىچىدىن ئاللا تائالا يول چىقىرىپ، مۇشۇنداق ئۆتتۈڭلار. ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن سىنا يېرىم ئارىلىغا كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا ئاللا تائالا بۇلارغا رەھمەت قىلىپ، مانا ئاشۇ ئاسماننىڭكى ئۆزىدە بۇلۇت، ئاشۇ ئاپئاق بۇلۇت، غامام دېگەن ئاپئاق بۇلۇت. ئاشۇ بۇلۇتنىڭكى ئۆزىنىڭ كۈن نۇرى بەك چۈشۈپ، بۇلارغا بەك ئىسسىقلاپ، مۇنداقچۇ بوپ كەتمىسۇن دەپ، مانا ئۇلار نەگىلا بارسا، ھاۋانىڭكى تۆپىدە، ئۆزىنىڭ تۆپىدە مۇشۇ ھاۋانى شۇ مۇشۇنداق نېمە قىلغان، بۇلۇتنى مۇشۇنداق سايىچۇ قىلغان. مانا مۇشۇنداق قىلىپ بەرمىدۇقمۇ بىز سىلىگە؟ ۋە چۈشۈردۇق بىز سىلىگە مەننە ۋە سەلۋانى چۈشۈردۇق. يەنى مەن دېگەن تەرەنجىبىن ياكى بولمايدۇ بىر ھالۋىدەك ئوخشايدىغان بىر تاتلىق بىر نەرسە ئىكەن. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ مەن دەيدىكەن. ياكى مەننىڭكى ئۆزى، مەننىڭ ئۆزى. مانا بۇ، ئاشۇ ھېلىقى ھالۋىغا ئوخشايدىغان، ئاشۇنداق ئۆزى ناھايىتى تاتلىق، ھەتتاكى مۇشۇ ھەسەلدىنمۇ نەچچە ھەسسە تاتلىق. يەنى ھەسەلنىڭكى تاتلىقى ئۇ مەننىنىڭكى تاتلىقىدىن ئۇنىڭكى نەچچە ھەسسە بىر پايدىسى ئىكەن. شۇنىڭدەك نەرسە-كېرەكنىڭكى ئۆزى قانداق قىلىدىكەن دېسە، ئاللا تائالا مانا شۇلارغا ئاش نەرسىنى چۈشۈرۈپ، مانا شۇ تاڭ ئاتقاندىن تارتىپ كۈن چىققانچىكى ئارىلىقتا بۇ يەر چۈشىدىكەن. دەرەخنىڭكى ئۈستىگە يا باشقا جايغا چۈشكەندىكى بۇلار مانا ئاشۇ يەردىن نېمە قىلىدىكەن؟ تېرىۋالىدىكەن. ئاشۇ يەردىن نېمە قىلىدىكەن؟ چۈشىدىكەن. چۈشۈپ، ئۇلار شۇنداق تېرىپ ئېلىپ، بۇنى يەپ، مۇشتاقچۇ قىلىدىكەن. مانا مۇشتاقچۇ قىلدۇق. ئۇنىڭدىن باشقا سەلۋا. سەلۋا دېگەن بىر نېمە، ئۇ بىر ئۇچارلىق. بۇ ئۇچارلىقنىڭكى ئۆزى بىزدىكى ھېلىقى نېمە، مۇشۇ كەپتەردىن سەل چوڭراق. پەختەك. پەختەكتەك بىر نېمە بار، پەختە رەڭگى كۆكۈشكىلا چىرايلىق بىر نېمە باركەن، بىر ئۇچارلىق باركەن. بۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى ئەرەبچىدە سەلۋا دەيدىكەن. شۇ سەلۋانىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق سىلەرگە؟ بىزچۇ چۈشۈردۇق. مۇشۇنى نېمە قىلىڭلار؟ يەڭلار، مۇشۇنىڭ گۆشىنى چۈشۈرۈپ، خاتىرجەم ئەمدى، مۇشۇ يەردە ئەمدى پىرئەۋندىن سىلەر زۇلۇمىدىن قۇتۇلدۇڭلار. ئەمدى خاتىرجەم ماڭا ئىبادەت قىلىپ، مېنىڭ دېگىنىم مۇسا ئەلەيھىسسالامغا ئەگىشىپ مۇشۇنداق مېڭىڭلار دەپ ئاللا تائالا مۇشۇنداق قىلغان. نېمە دېگەن ھالەتتە چۈشۈردۇق؟ كۇلۇ مىن تەييىباتى ما رەزەقناكۇم. ما رەزەقناكۇم. بىز دېگەن ھالەتتە، بىز سىلىگە رىزىق بەرگەن نەرسىنىڭكى ئەڭ ياخشىسى نېمە قىلىڭلار؟ يەڭلار مۇشۇنداق. يەپ، مۇشۇنداقچۇ تۇرمۇش كەچۈرۈڭلار دېگەن ھالەتتە بىز سىلىگە مەن ۋە سەلۋادىن ئىبارەت بولغان نەرسىنى چۈشۈردۇق. ۋە ما زەلەمۇنا. ۋە زۇلۇم قىلمىدىلار ئۇلار، بىزگە نېمە قىلمىدى؟ زۇلۇمچۇ قىلمىدى. بىزگە نېمە قىلمىدى؟ زۇلۇمچۇ قىلمىدى. ۋە لېكىن بولدىلار ئۇلار ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان بولدى. يەنى ئۇلار ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلدى. قانداق قىلدى؟ بىز، مانا ئۇلار بىزگە زۇلۇم قىلىپ ياكى ئۆزىگە رەسمىي قارشى چىقىپ ئۇنداق نېمە قىلماستىن، مانا بۇلارنىڭكى ئۆزى، مانا ئاشۇ چۈشۈرۈپ بەردۇق، ئۇنىچۇ يېدى. لېكىن مانا مۇشۇنداق قىلىپ تۇرتتى، ئۇنى يەپ تۇرچۇ تۇرتتى. تۇرغاندىن كېيىن ما شەنبىدىن ما شەنبىگىچە ئاشۇنداق قىلدى، شەنبە كۈنى ئۇنداقچۇ بولمايتتى. ئاشۇنداق بۇنى ساقلىۋالماڭلار، ھېچقانداق قىلماڭلار، كۈنلۈك كۈنلۈكنى يەڭلار دېسە ئۇنىماي، ئۆز نەپسىگە چوغ تارتىپ، ئاچكۆزلۈك قىلىپ، مانا ئاشۇنداق ئېلىپ ئۇنى ساقلىۋېلىپ، مانا مۇشۇنداق زۇلۇم قىلىش ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلدىڭلار دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردىكى مەن بىلەن سەلۋا دېگەن نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا. سەئىد ئىبنى زەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل كەمەئەتۇ مىنەل مەننى دەپتۇ. كەمەئەت، يەنى ئېشەك قالپىقى، يەنى موگو، ئېشەك قالپىقى دېگەن مەننىڭ قاتارىدىندۇر. ۋە بۇ ئېشەك قالپىقىنىڭكى بۇ سۈيى كۆز ئۈچۈن نېمىدۇر؟ شىپادۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە دېمەك، كەمەئەت دېگەن مەننىڭ قاتارىدىن بولىدۇ دېگەن گەپ، يەنى مەن دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكى، يەنى بۇ يەردە ئاساسەن ئاللا تائالا تەرىپىدىن ئېھسان قىلغان يېيىشكە تېگىشلىك يېمەك دېگەن گەپ، مەن دېگەن. مەن شۇ. ئەمدى شۇڭا بەزى ئۆلىمالار بۇنى ھالۋا دەيدۇ، يەنە بىرسى تەرەنجىبىن دەيدۇ، يەنە بىرسى بىر خىل، ھەر خىل مۇشتاق، يەنى ئىنسانلار يېيىشكە ئېھتىياجى بولغان نەرسە-كېرەكنى ئۆزىچۇ دەيدۇ. مۇشتاقچۇ دەيدىغان گەپ، ھەتتا بەزىلەرنىڭ ئۆزىدە بۇنى نان دېگەنلىمۇچۇ بار ئەمدى. بۇغداينىڭ ئۇنى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مانا ئاشۇ يەنى كەمەئەتنىڭ ئۆزى مەندىن نېمە قىپتۇ؟ تەپسىرچۇ قىپتۇ. يەنى ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرگەن مەننىڭ قاتارىدىن بولغان بىر نېمە نەرسە. ئۇنداق بولغاندىكىن مەننىڭ مەنىسى بىر قانچە بولىدىكەن. يەنى تاتلىق شۇنىڭكى، مۇشۇ ئېشەك قالپىقىغا ئوخشايدىغان مۇشۇنداق نەرسە بولىدىكەنكى، يەنى ئۆزى تاتلىق، مۇشۇنداق ئاپتوماتىك ھالەتتە ئۆزى دەرەخلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئۆسۈپ چىقىپ تۇرىدىغان مۇشۇنداق بىر نەرسە ئىكەن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا مەننىڭكى ئۆزى، مانا شۇ بەزى سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بۇ دەرەخكە چۈشۈپ تۇرىدىغان نەرسە ئىدى، ئۇلار مۇشۇنى نېمە قىلدى، ئۇنى چۈ يەيتتى دېگەن مۇشۇنداق نېمە بار، رىۋايەتچۇ بار. يەنى بەزىلەر تەرەنجىبىن دەيدىغان بۇنداق نەرسىچۇ بار. بەزىلىرى قارغا ئوخشاش، مۇشۇ قارغا ئوخشاش ئۇنىڭدىن ئاپئاق ھەسەلدىنمۇ تاتلىق مۇشتاق بىر نەرسە يەيتتى بۇ. بۇلارغا نېمە قىلىپ تۇرۇپتۇ؟ مۇشتاق چۈشۈپچۇ تۇرۇپتۇ، دەيدۇ ئەمدى. مۇشتاق دېگەنلىكچۇ بار ئەمدى. بۇ بىر بابتۇر. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقالوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. مانا بۇ ئاللا تائالانىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېدۇق بىز، نېمە كىمگە؟ يەھۇدىيلارغا. كىرىڭلار سىلەر، ما يېزىغىچۇ كىرىڭلار. يەنى، ئاشۇ ئاللا تائالا ئۇلارنىڭكى ئۆزىنى مىسىر فىرئەۋننىڭكى زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇپ، ئاشۇ قىزىل دېڭىزنى ئۆتكۈزۈپ، ئاشۇنداق قىلىپ تورى سىناغا كېلىپ، ئاشۇنداق باشلاپ كەلگەندىكىن، ئاندىكىن ئاللا تائالا دەيدىكىن، سىلەر ما يېزىدىن ئىبارەت بولغان بەيتۇل مۇقەددەس. ئاشۇ يەرگە كىرىڭلار، ئۇ يەرنى سىلەر ئېلىڭلار دەيدۇ. مانا كىرىپ سىلەر ئۇ يەردىنچۇ خالىغان مۇددەتتە ناھايىتى كەڭرى ئازاد بولغان ھالەتتە ئاشۇنداق بىر نەرسە ئاللانىڭ رىزقىنى نېمە قىلىڭلار، يەڭلار دەيدۇ. ۋە كىرىڭلار سىلەر بابقا. ھېلىقى پەلەستىننىڭكى شەھەرنىڭكى بابىنىڭكى ئۆزىگە سىلەر نېمە قىلىڭلار؟ بەيتۇل مۇقەددەس، قۇدۇس دېگەن شەھەرنىڭكى ئاشۇ دەرۋازىسىگە كىرىڭلار. سەجدە قىلغان ھالەتتە. يەنى سەجدە قىلغان ھالەتتىكى، يەنى رۇكۇ قىلغان ھالەتتە، يا ئۆزۈڭ نېمىنى، بېشىنى پەس تۇتۇپ، ئۆزۈڭ مۇنداق نېمە قىلماي، ناھايىتى ئۆزۈڭنىڭ كاللىسىنى پەس قىلىپ، سۇججەت دېگەن بۇ يەردە رۇكۇ، يەنى، نېمە قىلىش مەنىسىدە، يەنى بېشىنى پەس قىلىش مەنىدىكى، بىز يەنى ئوقۇۋاتقان ھېلىقى بېشىنى يەرگە قويۇپ مۇنداق ئەمەس. ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن سىلەر نېمە قىلىڭلار؟ مۇشتاق ھالەتچۇ كىرىڭلار. ۋە دەڭلار سىلەر، ھىتتەتۇن دەڭلار. ھىتتەتۇن. ھەتتا يەھۇتتۇ دېگەن نېمە قىلدى؟ چۈشۈردى. يەنى دەڭلار سىلەر شۇ ۋاقىت ئۆزىدە كىرگەن ۋاقىت ئۆزىدە ھىتتەتۇن. بىز ئاللا تائالادىن ھىتتىنى تەلەپ قىلىمىز. يەنى ھىتتىدۇر بىزنىڭ مەقسىتىمىز ئاللادىن تەلەپ قىلىش. يەنى چۈشۈرۈشتۇر. بىزنىڭ گۇناھىمىزنى مەغپىرەت قىلىشتۇر. دەپ مۇشتاق دەڭلار. مۇشتاق دېسەڭلار، بىز سىلىنىڭكى خاتالىقىنى نېمە قىلىمىز؟ ئەپۇ قىلىمىز. شۇنىڭدەك مانا گۈزەل ئىش قىلغان كىشىلەرنىڭ ئۆزىدە ھەسسىلەپ، ھەسسىلەپ ناھايىتى مۇكاپاتىچۇ جىق بېرىمىز دەپ، مانا ئاللا تائالا مانا يەھۇدىدىن ئىبارەت بولغان بۇ بەنى ئىسرائىلغا ئاللا مۇشتاقچۇ دېگەن. بۇ يەردىكى رەغەدەن نېمە دەيدۇ؟ رەغەدەن دېگەن گەپ ۋاسىئۇن كەسىرۇن دېگەن گەپ. ئەرەبچە ئەسلى لۇغەت مەنىسى. يەنى سىلەر خالىغان جاينىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ يەڭلار رەغەت بولغان ھالەتتە. يەنى ئۇ يېگەن نەرسە نېمە؟ ناھايىتى كەڭرى، كۆپ، مۇشتاقچۇ نەرسە، ناھايىتى مول بولغان ھالەتتە مۇشتاقچۇ يەڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئۇ نەرسىنى يېسە بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭدا ھېچقانداق ئۇ ھېلىقى، نېمە قىلىپ قالمايدىغان، يا چارچاپ قالمايدىغان، يا تۈگەپ قالمايدىغان ئاشۇنداق نەرسىگە كېرەكلىك ئۆزىدىن ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ ئۇنى؟ رەغەت دەيدۇ. يەنى، ئەرغەدە پۇلانۇن دەيدىكەن. يەنى ئەرغەدە پۇلانۇن دېگەن پالان ئادەم رەغەت تۇپتۇ دېگەن گەپ. يەنى ناھايىتى كەڭرى مول مۇشۇنداق تۇرمۇشنىڭ ئۆزىگە يېتىپتۇ بۇ ئادەم. ئاجايىپ پاراۋان تۇرمۇشقا ئېرىشىپتۇ بۇ ئادەم دېگەنچۇ گەپ بولىدىكەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر. دېيىلدى بەنى ئىسرائىلغا. ۋەدخۇلۇل بابە سۇججەتەن ۋەقۇلۇ ھىتتەتۇن دېيىلدى. سىلەر قۇدۇس دېگەن، يەنى ئىلە دەيدۇ. ئاش قۇدۇس دېگەن شەھەرنىڭكى دەرۋازىسىغىچۇ كىرىڭلار. يەنى ئۇ يەردە نېمە قىلىڭلار؟ شۇ دەرۋازىغا كىرىڭلار سىلەر. كىرگەن ۋاقىتتا ناھايىتى ئۆزۈڭنى پەس قىلىپ، مانا مۇشۇ بېشىڭنى تۆۋەن قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىڭلار، كىرىڭلار. ۋە دەڭلار، ھىتتەتۇن دەڭلار دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە بۇلار شۇ بويىچە كىرمەي قانداق قىلدى ئاندىن؟ شۇنىڭ بىلەن كىردى ئۇلار، مانا ھالىتىكى، مانا ئۆمىلەيدۇ ئۇلار، مانا ئۆمىلەيدۇ ئۆزىنىڭكى قوڭىچە. مۇنداق سەجدە قىلىپ كىرىڭلار، بېشىڭنى پەس قىلىپ دېسە، بۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭكى قوڭىدا ئولتۇرۇپ، ئۆزىنىڭكى قوڭىدا ئولتۇرۇپ، قانداق قىلدى؟ ئۆزى قوڭىدا ئۆمىلەپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداقچۇ كىردى بۇلار. يەنى بۇلار ئاللا تائالانىڭكى بۇيرۇقىنى ئەينەن ئىجرا قىلماي، شۇ ئەقىل ئىشلىتىپ، يەنى بۇ مۇنداق قىلىڭلار، سەجدە قىلىپ كىرىڭلار دېگەن گەپنى ئۆزى، يەنى مۇشۇنداق، ھە، ئۇقۇپ تۇرسىمۇ، ھە، مۇنداق كىرسەكمۇ بولىدۇ، دەپ، مانا مۇشتاقچۇ نېمە قىلغان بۇلار؟ مۇشتاقچۇ قىلغان. ياكى بولمايدۇ، ئۇلارنى سەجدە قىلىپ كىرىڭلار دېگەن، ئۆزۈڭنى ئۆمىلەپ، يەنى بېشىڭنى تۆۋەن قىلىپ، مۇشتاق يەرگە تەگكۈزۈپ، مۇشتاق كىرىڭلار دېسە، ئۇنى ئۇنىماي، كوڭۇچە ئولتۇرۇپ، كوڭۇچە مۇشتاق ئۆمىلەپ، يەنى تاق قىلىپ، مۇشتاقچۇ كىرگەن بۇلار. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئاللا تائالانىڭ بۇيرۇقىنى ئۆزىچە ئۆزگەرتىۋەتتى دېدى. ۋە دېدى ئاندىن كېيىن، ھىتتەتۇن دەڭلار دېسە نېمە دېدى؟ ھىتتەتۇن ھەببەتۇن پى شەئرەتىن دەپتۇ. يەنى بىز، يەنى تەلەپ قىلىمىز نېمىنى؟ سىلدىن چۈشۈرۈشنى تەلەپ قىلىمىز نېمىدە؟ بىر ئارپىنىڭ ئىچىدىكى بىر داننى. يەنى بىزگە ئارپا ۋە، ئارپا ئۇنى ۋە، ئارپا ۋە، بىز شۇنى سەندىن شۇنى تەلەپ قىلىمىز. شۇنى چۈشۈرۈپ بەر. شۇنى نېمە قىل، بىزگە چۈشۈر دېگەن مۇشۇ نەپنى نېمە قىپتىكەن، ئۇلار تەلەپ قىپتىكەن. يەنى بۇ تەلەپ قىلغاننىڭ ئۆزى ئاساسەن بۇ ماددىنى ئاساس قىپتىكەن بۇلار. بۇ ئەقىلنى ئىشلەتتۇق دەپ، ئاللانىڭ ھۆكمىنى مانداق قىلساممۇ بولىدۇ دەپ ئولتۇرۇپ، يەنى كۆز ئالدىدا پەيغەمبەر تۇرغاندىكىن ئۇنى كۆرسىتىپ بەرگەندىكىن ئۇنىڭ گېپى ئۇنىماي، شۇنىڭ بىلەن ئۆزىچە، مانا ئاشۇ مانداق كىرىڭلار دېسە، قوڭچە ئۆمىلەپ كىرىپ، ئەسلى يېتىپ مۇشتاق كىرىڭلار، بېشىڭنى پەس قىلىپ دېسە، ھە، مۇشتاق كىرسەم بولدى، بېشىنى ئۆزى قىلىپ مۇشتاق كىرگىلىك. مانا مۇشۇنداق مېنىڭ گۇناھى، بىزنىڭ گۇناھىمىزنى چۈشۈرۈڭلار دېسە، ئاپىرىپ نېمە دېگەن بۇ؟ يا چۈشۈرۈڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ھە، بىزنىڭكى ئۆزىگە ھازىر يەيدىغان قوناق، بىر نەرسە كېرەك لازىم. ئاپا. ئۇنداق ۋاقىت مۇشۇنى بەرسۇن دەپ مۇشۇنداق دەپچۇ كىرگەن. كىرىش ئارقىلىق ئاللا تائالاغا بولغان مۇشۇ، ئاللا مانا مۇشۇنداق ئىنئامنى قىلسا، بۇلار مۇشۇنداق ئاللاغا قارشى چىققان نېمە بۇ؟ مىللەت دەيدۇ. بۇ بىر بابتۇر. مەن كانە ئەدۇۋۋەن لى جىبرىئىل. مانا بۇ ئاللا تائالانىڭكى مەن كانە ئەدۇۋۋەن لى جىبرىئىلە دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. بۇ سۆز توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ياكى ساھابىلەر نېمە دەپ نېمە قىلدى؟ چۈشەندى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇ ئايەتتە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم جىبرىئىلغا، جىبرىئىل، مىكائىلغا، ئىسرافىلغا، شۇنداق قالغان پەرىشتەگە نېمە بولسا، مەن دۈشمەن بولسا، ئاللا تائالا بۇلارغىمۇ نېمە؟ دۈشمەن دېگەن مەزمۇندىكى ئايەت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مانا، جىبرىئىل ئەلەيھىسسالامغا دۈشمەن بولدى نېمىشقا؟ نېمىشقا دۈشمەن بولدى ئۇ؟ كىم؟ بۇنىڭدىن ئۇلارغا دۈشمەن بولغان كىشىلەر كىم مۇراد؟ يەھۇدىيلارمۇ، خىرىستىيانلارمۇ، قايسى مۇراد؟ بۇ دەيدۇ. دېدى ئىكرىمە. يەنى ئىبن ئابباسنىڭ شاگىرتى بولغان ئىكرىمە. يەنى جىبرىئىل دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبچە تىل ئەمەس. بۇ ئىبرانىيچە، يەھۇدىينىڭكى نېمىسى تىلى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە جىبرىئىل، ئىسرافىل، مىكائىل دېگەن مۇشۇ ئىسىمچۇ بار. يەنى پەرىشتەنىڭكى چوڭ تۆت پەرىشتەچۇ بار. بۇنىڭكى ئىسمى توغرۇلۇق دەپ مۇنداق دەيدۇ ئەمدى. جەبرى، مىك، سىراپىل. يەنى سىراپىل دېگەن گەپ نېمە؟ ئىسراپىل دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپتۇر؟ ئۇ ئەبد دېگەن گەپ. يەنى شۇ ئىبرانىي، يەھۇدىي تىلىچە بەندە، قۇل دېگەن گەپچۇ بولىدۇ. ئىل دېگەن نېمە؟ ئاللا دېگەن گەپ. يەنى دېگەن گەپ، جىبرىئىل دېگەن گەپ، يەنى جىبرىئىل دېگەن گەپ ئاللانىڭكى بەندىسى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئىسراپىل دېگەن گەپنىڭ ئۆزىمۇ يەنە نېمە ئىكەن؟ ئۇمۇ يەنە ئاللانىڭكى قۇلى. مىكائىل، نېمە؟ ئەزرائىل دېگەن شۇ ئىل، ئىل دېگەن گەپنىڭ ھەممىسى ئاللا بولىدۇ. مانا ئۇلارنىڭ تۆپىگە كەلگەن مۇزاپ بولغان ئىسىمنىڭ ئۆزى بۇ قۇل دېگەنچۇ گەپ بولىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ تەپسىرچۇ قىلدى دەيدۇ. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. ئاڭلىدى ئابدۇللا ئىبنى سالام رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كەلگەنلىكىنى، مەككىدىن مەدىنىگە كەلگەنلىكىنى ئاڭلىدى. ۋاھالۇكى بۇ ئابدۇللا ئىبنى سالام بىر زېمىندا ئىدى. كى نېمە قىلىۋاتىدۇ ئۇ؟ مېۋە تېرىۋاتىدۇ. يەنى كۈز ۋاقتى ئىكەن. شۇ ۋاقىتتا كېپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان چاغنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىن كېيىن يەختەرىپۇ، بۇ يەردە ئەمدى يەختەرىپۇ دېگەن خەرىپ دېگەن كۈز دېگەن گەپ. كۈز دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبچىدە خەرىپ دەيدۇ، مېۋىنى تېرىدىغان ۋاقىت دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئابدۇللا ئىبنى سالام كۈز ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى مېۋە تېرىپ ئۆزىنىڭ بېغىنىڭ ئىچىدە مۇشۇنداق قىلىۋېتىپتىكەن. كەلگەن ۋاقتى ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋاقىتتا توغرا كېپتىكەن. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، جەزمەن مەن سەندىن، مەن ئۈچ نەرسىدىن شۇ سەندىن سورايمەن. بۇ ئۈچ نەرسىنىڭ ئۆزىنى پەقەت پەيغەمبەر بىلىدۇ. پەيغەمبەردىن باشقا ھېچكىم بۇنى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ، دەپ شۇنداقچۇ دېدى. دەپ، بىرىنچى سوئال. نېمە؟ قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان ئالامەتنىڭ بىرىنچىسى نېمە؟ نېمە ئالامەت، نېمە ئىشلار بولىدۇ؟ دېدى. ئىككىنچىسى، وما أول طعام أهل الجنة. مانا نېمە؟ ئەھلى جەننەتنىڭكى بىرىنچى قېتىم يەيدىغان سىنچاي ئورنىدا، ناشتىلىق قىلىپ بىرىنچى قېتىم سىنچاي ئورنىدا يەيدىغان يېمىكى نېمە؟ قايسى يېمەكنى يەيدۇ ئۇلار؟ دەيدۇ. ئۈچىنچى، وما ينزع الولد إلى أبيه أو إلى أمه. ۋە نېمە تارتىدۇ بالىنى ئۆزىنىڭكى ئاپىسىغا يا ئۆزىنىڭ ئاتىسىغا يا ئاپىسىغا. يا ئاتىسى يا ئاپىسىغا بۇ بالىنى نېمە تارتىدۇ؟ يەنى بالا نېمە ئۈچۈن ئاتىسىغا ياكى ئاپىسىغا ئوخشاپ قالىدۇ تۇغۇلغان ۋاقتىدا؟ بۇ نېمە مۇشتاق بولىدۇ بۇ؟ مەن سەندىن مۇشۇ ئۈچ ئىشنى سورايمەن. بۇ ئۈچ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبەردىن باشقا ھېچقانداق ئادەم بىلمەيدۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، خەۋەر بەردى بۇ ئۈچ ئىشنى مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ئاۋۇيەندى. مەن بۇنى مەنمۇ بىلمەيتتىم. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق ماڭا ۋەھىي قىلىش ئارقىلىق دەرھال ساڭا مۇشۇ سورىغاندىن كېيىن، ھازىر ئاۋۇيەتتىن دەرھال ماڭا نېمە قىلدى؟ ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى شۇ بىلدۈردى. دېدى جىبرىئىل، ئابدۇللا سالام دەپتۇ. جىبرىئىل، جىبرىئىلمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ھە، جىبرىئىل مۇشۇنداقچۇ ۋەھىي قىلدى دېگەندىن كېيىن، دېدى بۇ ئابدۇسالام، بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن سالام، ذلك عدو اليهود من الملائكة. مانا بۇ، مانا مالائىكىلەرنىڭكى پەرىشتەدىن ئىچىدىن، مانا پەرىشتەدىن بولغان، مانا يەھۇدىيلارنىڭ نېمىسى ئۇ؟ دۈشمىنى. مانا پەرىشتەنىڭ ئىچىدىن ھەممىنى دۈشمەن كۆرمەيدۇ. شۇنىڭ ئىچىدىن جىبرىئىل دېگەن بىر پەرىشتە بار، بۇ كاتتا، بۇنىچۇ، ئۇنىچۇ دۈشمەن كۆرىدۇ. بۇ يەھۇدىينىڭ نېمىسى ئۇ؟ دۈشمىنى دەيدىكەن. شۇنىڭ بىلەن دۈشمىنى دەيدۇ. بۇ يەردە بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە ئۈچۈن دۈشمەن كۆرىدۇ دېسە، بۇنىڭكى خاتا ئېتىقادى باركەن. بۇ خاتا ئېتىقادى نېمە؟ خاتا ئېتىقادنىڭ ئۆزىدە، مانا بۇ ھېلىقى يەھۇدىيلارنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، يەھۇدىي شۇ ۋاقىت ئۆزىدە بولغان بىر پەيغەمبەر يەھۇدىيغا دەيدىكەن. يەھۇدىيلارنىڭ ئۆزى ما پەلەستىنگە كىرىپ، بەيتۇل مۇقەددەسكە كىرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەيتۇل مۇقەددەسنى ۋەيران قىلىدۇ، خاراب قىلىدۇ، ھەرقايسىنى ئۆلتۈرۈپ مۇشتاق قىلىدۇ، ئۇ بۇختىنەسىر دېگەن بىر ئادەم دەيدىكەن. دېگەندىن كېيىن بۇ بىر رىۋايەت. ئۇنىڭدىكى شۇ بۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن ئاشۇ بابىلغا، ئىراققا بىر ئادەم ئەۋەتىدىكەن. ئەۋەتكەندىن كېيىن قانداق بولغان، ئۇ يەردە ئۇچرىشىپ، شۇڭا قاراپ باقسا، بۇ ئادەم تېخى كىچىككەن. ئانچە بەك نېمىمۇ ئەمەس. ئۇنداق بولغاندا بۇ قانداقتۇ دېگەندىكى، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ چۈشەنچىسىدە بۇ يەردە جىبرىئىل بىلەن ئۇچرىشىپ، شۇنىڭ بىلەن جىبرىئىل ئۇ ئادەمنى مانا دەپ، سەن نېمە ئۈچۈن بۇ ئادەمنى ئۆلتۈرىسەن؟ سەن ئەگەر ساڭا ئاللا تائالا مۇسەللەت قىلىش، ھېلىقى، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى پەلەستىننىڭ ئۆزى ئىستىلا قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان ئىش بولغان بولسا، تېخى بۇ كىچىك. سەن مۇسەللەت سېنىڭ ئىشىڭ ئەمەس. سېنىڭ ئىشىڭ ئەمەس. ئۇنداق كىچىك كۆرمىدىڭمۇ بۇ بالىنى؟ ئەگەر بۇنى قىلمايدىغان بولسا، بۇ بالا بۇ ئىش بولمىسا، سەن بىكار بۇ ھەقسىز ئۆلتۈرمەمسەن دەپ مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېنىپ كېتىدىكەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى بۇختىنەسىرنىڭ ئۆزى رەسمىي چوڭ بولۇپ، رەسمىي پادىشاھ بولۇپ، ئاندىكى دېگەنىدەك، مانا ئاشۇ نېمىنى، يەھۇد، ئاشۇ پەلەستىننى رەسمىي بېسىپ كىرىپ، ئۇ يەردىكى يەھۇدلارنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپ، ئۇ يەردىكى تەۋرات، ئىنجىللارنى كۆيدۈرۈپ، تەۋراتنىڭ ئۆزىنى، ئۇندىن كېيىن، بىر قانچە مىڭ ئادەمنى قۇل قىلىپ، بابىلغا يۆتكەپ ئېلىپ كېلىدۇ. مانا مۇشۇ سەۋەب، ئۆزى خاتا چۈشەنسە، مانا توغرا دېگەنلىك ئەمەس. ئۆزى خاتا چۈشەنسە، ئۆزى مۇشتاقچۇ گۇمان قىلىپ، مانا مۇشتاق دەپتىكەن، دەپ ئۆزىچە ئاندىن كېيىن جىبرىئىلغا قارشى تۇرىدىكەن. يەنە بىرسى، ئاللا تائالا ئەسلىدە بىز ئۆتكەن بۇرۇنقى پەيغەمبەرنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا بىزگە ۋەدە قىلدىكى، مانا يەھۇدىيلارنىڭ ئىچىدىن ئارقا-ئارقىدىن توختىماي، مانا بىزنىڭ ئىچىمىزدىن پەيغەمبەر چىقىدۇ دەپ ئاللا مۇشۇنداق ۋەدە قىلغان بىزنىڭ پەيغەمبىرىمىزگە، ئۆتكەنگە، يا مۇسا ياكى نېمىگە. قىلغاندىن كېيىن شۇنداق كېلىۋاتىتتى، شۇنداق كېلىتتى. بۇنى جىبرىئىل خاتا قىلىپ، بىزنىڭكى ئىچىمىزدىكى قىلماي، پەيغەمبەرنىڭ ئۆزى بىزنىڭكى سىرتىمىزدا بولغان ئەرەبلەرنىڭ ئىچىدىن مانا بۇ يەردە شۇ خاتا قىلىپ ئاياق قىلىپ قويدى. شۇ قىلىپ قويغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ نېمە بىزگە دۈشمەن دەپ مۇنداق بىر قارايدىغان ئاشۇنداق بىر چۈشەنچىسى باركەن. شۇڭا بۇلار ئۇلارنى جىبرىئىل ئەلەيھىسسالامنى دۈشمەن كۆرۈشكە سەۋەب مانا مۇشۇنداق نېمە ئىكەن ئۇ ئىبارەت شۇ ئىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى، ما ئايەتنى شۇ ئوقۇدى. مەن كانە ئەدۇۋۋەن لىجىبرىئىلە فەئىننەھۇ نەزەلە ئەلا قەلبىك دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. بىر ئادەمكى بولسا جىبرىئىل دۈشمەن بولسا، چۈنكى بۇ جىبرىئىل چۈشۈردى، بۇ جىبرىئىل مانا شۇ قۇرئاننى سېنىڭ قەلبىڭگە نېمە قىلدى؟ چۈشۈردى دېگەن ئايەتنى شۇ ئوقۇيدىكەن. مانا نېمە قىلىدىكەن؟ مۇشۇنچە ئوقۇيدىكەن. دەپ، مانا مۇشۇنى ئوقۇۋېتىپ، ئاندىن كېيىن ساڭا مۇشۇ قۇرئانى كەرىمنى چۈشۈرگەنلىك سەۋەبىدىن مۇشۇنداق نېمە قىلغان بولسا، چۈشۈردى دەپ دۈشمەن كەلگەن بولسا، ئۇ نېمە بولدى؟ مانا جىبرىلنى دۈشمەن كۆرۈشۈڭ، سېنىڭ قەلبىڭگە ۋەھىينى چۈشۈرگەنلىك سەۋەبىدىن دۈشمەن كۆردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاساس مۇشۇ بولىدۇ. مانا، چۈنكى ۋەھىينىڭ ئۆزى بىزنىڭ ئىچىمىزدىن چىقتى. نېمە ئۈچۈن مۇھەممەد بولۇپ قالىدۇ دەپ، مانا مۇشۇنداقچە دەۋاتقان گەپ ئەمدى. ئەمما قىيامەتنىڭكى بىرىنچى ئالامىتىگە كەلسەك، ئۇ قاۋۇلسا بىر ئوتكى مانا ھەشر قىلىدۇ بۇ ئوت، توپلايدۇ بۇ ئوت، مانا ئادەملەرنى مەشرىقتىن مەغرىبقىچە توپلايدۇ. بۇ يەردە ئەمدى قىيامەتنىڭكى ئالدىدا بولغان ئالامەتلەر بار. بۇ ئالامەتلەرنىڭكى سانى ناھايىتى جىق. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئەمدى بۇ قىيامەتنىڭكى ئالدىدا بولغان ئالامەتنىڭ ئۆزىمۇ ھەر خىل دەۋر، ھەر خىل شەكىلدىچۇ بولىدۇ. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە قىيامەتنىڭكى بىرىنچى بولىدىغان ئالامەتنىڭ ئۆزى، يەنى قىيامەتنىڭ ئالامىتى دېگەن، يەنى قىيامەت رەسمىي بولۇپ، بولغان ۋاقتىدا بىرىنچى قېتىم شۇ بولىدىغان ئىشنىڭكى ئۇنىڭ ئالدىدا ئۇششاق چوڭ ئالامەتلەر بار، ناھايىتى جىق، ھازىر بولۇۋاتىدۇ، ھەم بولۇپ بولدى، ھەم بولماقتا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشۇ ئالامەت قىيامەتتىكى دۇنيانىڭ ئەجىلى توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلىدىكەن؟ دۇنيانىڭكى ئەجىلى توشقاندىن كېيىن شۇنىڭ بىلەن رەسمىي ئۇ يەردە ئىنسان ھەممىسى كائىنات ئۆرۈلۈپ چۈشۈپ، شۇنىڭ بىلەن ئىككىنچى قېتىم سۇر تارتقان ۋاقتىدا ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇندىكى ئىنسانلارنىڭ ئۆزى ھەممىسى قەبرىدىن چىقىدۇ. چىققان ۋاقتىدىكى ئۆزىدە ئاندىن كېيىن پۈتۈن ئادەملەرنىڭ ئۆزىنى مەھشەرگاھقا نېمە قىلغان گەپ، توپلايدىغان گەپ. توپلىغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا شۇ ۋاقتى ئۆزىدە مانا ئاشۇ ئوتنىڭكى ئۆزىنى ھەممە يەرگىچە ئەۋەتىدىكەن. ئەۋەتىش ئارقىلىق ئۇ يەردە قېلىپ قالغان ئادەم كەينىدىن سۈرۈپ ئەكىرىپ مۇشۇنداقچۇ قىلىدىكەن. بۇ قىيامەتنىڭكى بولغاندىن كېيىنكى بىرىنچى قېتىم بولىدىغان ئالامەت ئاشۇ ئىكەن. شۇ، مۇشۇ، شۇ. ئەمما ئەھلى جەننەتنىڭكى بىرىنچى يېمىكى، يەنى سىنچاي، جەننەتكە ۋاي، ئوبدان كېپلا، ياخشى كېپلا دەپ، ئالدى بىلەن يېمەك ئەكەلدى يا، ئەمدى مېھمانغا بىز ئەكەلمىز، بىرىنچى قېتىم چاي قويۇپ، ئاندىن قالغان يېمەكنى ئەكەلمىز. ئۇ قاۋۇلسا، مانا تۆگىنى، مانا، بېلىقنىڭكى جىگىرىنىڭكى زىيادىسىدۇر. بېلىقنىڭكى بىر ھۇت دېگەن چوڭ بېلىق، يەنى چوڭ بېلىقنىڭكى جىگىرى بولىدىكەن. شۇ جىگەرنىڭكى ئاشۇ ئەتراپىدا نېپىز بىر گۆشتەك بىر نەرسە بولىدىكەن. بۇ ناھايىتى تاتلىق ئىكەن. مانا مۇشۇنداق تاتلىق بولغان ئاشۇنداق يېمەكنىڭ ئۆزىنى، مانا جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭ ئۆزى بىرىنچى قىلىپ قېتىم سىنچاي شەكلىدە شۇنى نېمە قىلىدۇ؟ يەيدۇ. ئۇندىن كېيىن قالغان نېمەتلەر بار. سىنچاينىڭ ئۆزى ناھايىتى تاتلىق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى رەسمىي يېمەك كەلگەن ۋاقىت قانداق تاتلىق، قانداق ھۇزۇر، قانداق ھالاۋەت بار. بۇ نېمە ئۇ؟ تەسەۋۋۇرچۇ قىلغۇسىز. ئەمدى ئۈچىنچى قېتىم، ئۈچىنچى سوئالغا كەلسەك، جاۋابىغا كەلسەك. قاچانكى سەبقەت قىلسا، بىر ئادەمنىڭكى، ئەر كىشىنىڭكى سۈيى ئايال كىشىنىڭكى سۈيىگە نېمە قىلسا، سەبقەت قىلسا. يەنى ئەر-ئايال ئىككىسى بىر يەر بولغان ۋاقتىدا قايسى تەرەپتىن بۇرۇن نېمە قىلدى؟ مەنىچۇ چىقتى. چىققان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن شۇ تۇنجى قېتىم، ئىلك بىرىنچى قېتىم چىققان شۇ يا ئايال، يا ئەر كىشىدىن بولسا، ئەر كىشىدىن بىرىنچى قېتىم چىقىپ، ئايال كىشى سەن ئۇنىڭدىن كېيىن چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى تۇخۇم، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا نېمىگە تارتىدۇ؟ ئاتىسىغا تارتىدۇ. قاچانكى ئايال كىشىنىڭكى سۈيى سەپقەت قىلسا، ئايال نېمىنى؟ ئەر كىشىنىڭ سۈيىدىن. يەنى ئايال كىشىنىڭكى نېمىسى باشتا يۈرۈپ، ئەر كىشىنىڭكى كېيىن كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەھىمگە چۈشكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا كىمگە ئوخشايدۇ؟ ئاپىغا ئوخشايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ جاۋابچۇ بەردى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن سالام دېدىكى، گۇۋاھلىق بېرىمەن، جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ۋە جەزمەن سەن ئاللانىڭ ئەلچىسى ئىكەنسەن، دېدى. دەپ، يا رەسۇلاللا، جەزمەن يەھۇدىيلار دېگەن بۆھتان چاپلايدىغان، قار چاپلايدىغان بىر قوم. بۇھتۇن دەيدۇ، بۆھتەتۇننىڭكى جەمئىسى بۇھتۇن. يەنى يەھۇدىينىڭكى ئەسلى تەبىئىتى داۋاملىق كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا كىشىلەرگە قار چاپلاش، بۆھتان چاپلاش، قىلمىغان ئىشنىڭ ئۆزىنى قىلدى دەيدىغان بىر خىل نېمە بار؟ تەبىئىي ھالىتىچۇ بار. مانا بۇ ئابدۇللا ئىبن سالام ئەسلىدە يەھۇدىنىڭ ئىچىدە چىققان ئەڭ چوڭ بىر نېمە ئۇ؟ خوجا، يەنى چوڭ سەييىد. بۇ باشلىق. باشلىق بولۇپ ئۆزى يەھۇدىي. بۇ نەچچە ئاتا-ئانىسىمۇ يەھۇدىي. يەھۇدىينىڭ ئىچىدە قانداق ئادەم ئىكەنلىكىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى يەھۇدىي مىللىتىنىڭكى ئەسلى تەبىئىتىنىڭكى ئەسلى خاتا ئىكەنلىكى، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە توغرا گەپ قىلمايدىغانلىقى، داۋاملىق ئالداش، قارىلاش، بۆھتان چاپلاش، مانا مۇشۇنداق قارا سۈگاشتىن ئىبارەت مۇشۇنداق ئىش قىلغانلىقىنى شۇ دېدى ئەمدى. دېمىسىمۇ ھازىر دۇنيانىڭ ئۆزىدە يەھۇدىي مىللىتىنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ يەھۇدىينىڭ ئۆزى ھازىر دۇنيادا پۈتۈن تەشۋىقات، پۈتۈن مۇشۇ ئاخبارات مەسىلىسىنىڭ ئۆزىدە مانا ئاقنى قارا، قارىنى ئاق قىلىشى ئارقىلىق مانا ئىسلام دىنىمىزغا، مۇسۇلمانلارغا ۋە دۇنيادىكى ئىنسانلارنىڭكى مانا چۈشەنچىسى، پىكرىگە ھەر خىل زىياننى قىلىپ، مانا بۇلارنى يېتەكلەپچۇ ئېلىپ كېتىپ بارىدۇ. مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ھەر خىل پىتنە-پاسات، ھەر خىل مەزھەپ، ھەر خىل بۆلۈنۈش، پارچىلىنىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى ئۇلار خالىسچۇ قىلىدۇ. ئۆچمەنلىكتىن. يەنە دەپ، يەنە ئابدۇسالام شۇنداق دېدىكى، جەزمەن ئۇ يەھۇدىيلار ئەگەر بىلسە ئۇلار مېنىڭكى مۇسۇلمان بولغانلىقىمنى، شۇنىڭ ئالدىدىكى سەن ئۇلاردىن نېمە قىلغايسەن، سورىغايسەن. ئۇلارنى سوراشتىن ئالدىدا مېنىڭكى مۇسۇلمان بولغانلىقىمنى ئۇلار نېمە قىلىپ قالسا، بىلىپ قالسا، ماڭا نېمە قىلىدۇ؟ بۆھتان چاپلايدۇ. دەپ مۇشۇنداق دېدى. يەنى، ئەگەر ئۇلار مېنىڭ مۇسۇلمان بولۇشىنى ئۇلار بىلىپ قالسا، سەن ئۇلاردىن سوراشتىن بۇرۇن. سەن سوراشتىن بۇرۇن ئۇلار مېنىڭ مۇسۇلمان بولغانلىقىمنى بىلىپ قالسا، ئۇنى نېمە قىلىدۇ ئۇلار؟ مېنى بۆھتان چاپلاپ، دېگەن بۇ ئەسكىيتتى، يامانتى، ئوغرىتى، ئەسكىيتتى، مانداقتى دەپ بۆھتان چاپلايدۇ بۇلار، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىيلار شۇ كېپتۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. ئەييۇ رەجۇلۇن ئابدۇللا فىكۇم. سېنىڭ ئىچىڭدە ئابدۇللا ئىبن سالام دېگەن ئادەم قانداقراق ئادەم؟ دېسە، يەھۇدىيلار دەپتۇ، ۋاي، بىزنىڭ ياخشىسىمىز، ياخشىمىزنىڭكى بالىسى، بىزنىڭ سەييىدىمىز، بىزنىڭكى سەييىدىمىزنىڭ بالىسى، دەپتۇ يەھۇدىيلار. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خەۋەر بېرىڭلار، ئەگەر ئابدۇللا ئىبن سالام مۇسۇلمان بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ دېگەندىكىن دەپتۇ يەھۇدىيلار، ئەئازاللا مىن زالىك، ئاللا تائالا بۇنداق مۇسۇلمان بولۇشنىڭكى ئۆزىدىن بۇنى قۇتۇلدۇرسۇن، پاناھ ساقلىسۇن، ھەرگىز ئاللا ئۇ ئىشنى قىلدۇرمىسۇن، دەپتۇ. شۇڭا ئابدۇللا ئىبن سالام چىقتى. چىقىپ دېدىكى، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەننە مۇھەممەدۇر رەسۇلۇللا، دېدى. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، شەررۇنا ۋەبنۇ شەررۇنا دەپ مۇشۇنداق دېدى. ۋە بۇ ئابدۇللا ئىبن سالام بىزنىڭكى ئەسكىمىز، ئەسكىمىزنىڭ بالىسى دەپ قانداق قىلدى؟ ئىنتەقەسەۋھۇ. مانا ئابدۇللا ئىبن سالامنىڭ ئۆزىنى ناھايىتى نېمە قىلدى؟ ناقىس، يەنى كەمسىتتى. پەس ئادەم، ئەسكى ئادەم، ئوغرى ئادەم، مانداق ئادەم، ئانداق ئادەم دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇلار؟ كەمسىتتى. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن سالام، مانا مۇشۇ ئانداق بىر نېمەسىكى، مەن بىرىنتىم قورقۇتتۇم مەن، يا رەسۇلۇللا. مانا يەھۇدىيلارنىڭكى مۇشۇ تەبىئىتى قورقۇپ، مەن مۇشتاق بولامىكىن دەيتتىم، ئەمەلىيەتتە مۇشتاقچۇ بولدى، دەپ، مانا ئابدۇللا ئىبن سالام مۇشۇ گەپنى شۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس بىلەن بۇ ئايەتنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، ئايەتتە جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى، ئاشۇ ئابدۇللا ئىبن سالامنىڭكى ئۆزى يەھۇدىيلار دۈشمەن كۆرىدۇ دېگەن. دۈشمەن كۆرۈشتىكى سەۋەبىنىچۇ ئوتتۇرىغا قويغان. ئانداق بولغاندىكىن مۇشۇ مۇناسىۋەتنىڭ جەھىتىدىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، جىبرىئىل ئەلەيھىسسالامغا دۈشمەن بولسا دېگەن ئايەتنى مۇشتاق چۈشەندۈرۈپ، ھەم بۇ ئايەتنى ئوقۇپ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. بۇ ئاللا تائالانىڭكى ما نەنسەخ مىن ئايەتىن ئەۋ نۇنسىھا دېگەن ئايەتنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ. بۇ ئايەتنىڭكى مەنىسى نېمە؟ مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. مانا ئاللا تائالا ما نەنسەخ مىن ئايەتىن ئەۋ نۇنسىھا. ئاندا مادامىكى بىز نەسخ قىلساق، بىر ئايەتنى نېمە قىلدۇق؟ نەسخ قىلدۇق، يەنى ئۆچۈردۇق. ئۆچۈرۈش، نەسخ قىلدۇق دېگەن گەپ، ئۇ ئىككى خىل. بىرسى ھۆكۈمىنى تىلاۋەت بار، ھۆكۈمىنى ئەمەلدىن قالدۇرۇش. يەنە بىر خىل نۇسخ بار، ئۆچۈرۈش بار. ئۇ ئايەتتىكى تىلاۋىتىنىمۇ ھەم ھۆكۈمىنى ئەمەلدىن قالدۇرۇش. ئۇ پۈتۈنلەي ئىنساننىڭ قەلبىدىن يوقاپ كېتىدۇ. بۇنداق قىلىش ئارقىلىق قىلىدىغان نېمە ئۇ؟ نەسخ. بىز قاچانكى مۇشۇنداق قىلساق، ياكى بولمايدۇ، بىز ئۇ ئايەتنىڭ ئۆزىنى بىز نېمە قىلساق، ئۇنتۇلدۇرساق. قانداق قىلىمىز؟ نەئتى بىخەيرىن مىنھا، بىز ئۇنىڭدىن ياخشىراقنى ياكى ئۇنىڭغا ئوخشاش نېمە قىلىمىز؟ كەلتۈرىمىز، دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزىدە بىر ئايەتنىڭ ئۆزىنى مانا ھۆكۈمنى ئەمەلدىن قالىدىغان ھەم ئۇنىڭكى تىلاۋىتى قېلىپ قالسىمۇ ھۆكۈمنى ئىجرا قىلغىلى بولمايدىغان نەسخ دېگەن شۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئايەتنىڭ ئۆزىنى ھەم تىلاۋىتىمۇ يوق، ھەم ھۆكۈمنىڭ ئۆزى ئەمەلدىن قالىدىغان مۇشۇنداق بىر ئايەتچۇ بولىدىكەن. ئۇنىڭغا ئەمەل قىلىشقىچۇ بولمايدىكەن. ئۇنىڭچۇ ئەمەلچۇ قىلغىلى بولمايدىكەن. يەنى قۇرئاندا ناسىخ ۋە مەنسۇختىن ئىبارەت بولغان مۇشۇنداق ھۆكۈمچۇ باركەن. بۇ ناسىخ مەنسۇخنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ سەلەپلەرنىڭ زامانىدىمۇ ھەم كۈنىمىزگە كەلگۈچە تالاش-تارتىش بولغان بىر مەسىلە. بۇنىڭغا قارىتا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ تۆۋەنگە ئوقۇيدىغان ئايەت، باشقا ئايەت، ھەدىسلەر ۋە شۇنىڭدەك بۇ ئايەتكە ئاساسەن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ناسىخ، مەنسۇخ بار دەپچۇ ئېتىقادچۇ قىلىمىز. بەزىلەرچۇ يوق دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. بۇ نېمە؟ ئاز سانلىق ئىنسانلار. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەقرەئۇنا ئۇبەييۇن. بىزنىڭكى ئەڭ قارىلىرىمىز، يەنى قۇرئانى كەرىم بەك ئوقۇيدىغان، يادى ئېلىپ ھاپىزلىرىمىز. مانا بەك، يەنى ھاپىز، ھېچقانداق ئۇنتۇپ، ۋاي، ناھايىتى پىششىق بولغان كىشى كىمدۇر؟ ئۇبەي ئىبنى كەبدۇر. ۋە بىزنىڭكى قازىراغىمىز، يەنى ئەقزانا ئەلىيۇن، يەنى بىزنىڭكى ھۆكۈمدە ئەڭ توغرا، ئادىل ھۆكۈم قىلىدىغان كىشى كىم؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دەپ مۇشتاقچۇ دەپتۇ. بۇنى ئەلى رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ مۇشتاق ھۆكۈمچۇ قىپتۇ، شاھىت بوپتۇ. ئەمدى دەپتۇ ئەمدى. مانا ئۇبەي ئىبنى كەبنى مۇشتاقچۇ ناھايىتى بىزنىڭ ئىچىمىزدە چىققان ناھايىتى قۇرئان پىششىق، قۇرئاننى ناھايىتى جايىدا ئوقۇيدىغان ئوبدان بىر نېمە ئادەم. لېكىن دەيدۇ. جەزمەن بىز، مانا ھەر ئاينا جەزمەن تەرك ئېتىمىز بىز، ئۇبەينىڭ سۆزىنى تەرك ئېتىمىز. يەنى ئۇبەينىڭكى ھەممىسى ئەمەس، ئۇبەينىڭكى مۇشۇ نەسخ، مەنسۇخ دەيدىغان تۆۋەندە ئوقۇلغان مۇشۇنداق بىر سۆز بار. بۇ سۆزگە بىز ئەمەل قىلمايمىز. ئۇ توغرىلىق، ۋاي بۇ ھاپىزكەن، قۇرئاننى بەك ئوقۇيدىكەن دەپ ئۇنىڭكى دېگىنى بويىچە ئەمەلچۇ قىلمايمىز. نېمە دەيتتى دېسە، ۋازاكەن. شۇنداق بولۇش جەزمەن ئۇبەي رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيتتى. دەيتتى. تەرك ئەتمەيمەن، بىر نەرسىنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان نەرسىنى ئەمەل قىلىشنى ھېچقانداق ۋاقىتتا تەرك ئەتمەيمەن. زادى ئەلھەمدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا نېمە دېگەن بولسا، ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇ ئۆزىنىڭكى ئاغزى ئاڭلىغان سۈننەت نېمە بولغان بولسا، مەن نېمىنى قان بولسا، ئاڭلىغان بولسام، ئۇ يەردە شۇ پېتىم ئەمەل قىلىمەن. ئۇ يەردە ھۆكمى كەپ قالدى، مەنسۇختى، ئانداقتى، مانداقتى دېمەيمەن. دەيدىغان مۇشۇ گەپنى قىپتىكەن. مۇشۇنداق چۈشەنچىدىكەن. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇ سۆزنىڭ ئۆزىدە بىز ئۇبەينىڭ بۇ سۆزىگە بىز شۇ نېمە قىلمايمىز، ئۇنى ئالمايمىز. بۇنىڭ سۆزىنى تەرك ئېتىمىز. ئۇنىڭ شۇ ئۆزىنىڭ گېپى ئۇ، ئۇ خاتا دەيدۇ. نېمىشقا؟ جەزمەن دېگەن تۇرسا ئاللا تائالا، ما نەنسەخ مىن ئايەتىن ئەۋ نۇنسىھا دېگەن تۇرسا. ئايەت ئۆزى تۇرسا. يەنى ئايەتنىڭ بىر ئايەتنى بىز نەسخ قىلساق ياكى ئۇنى ئۇنتۇلدۇرساق، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن ياخشىسى ياكى ئۇنىڭدىن ئوخشاشنى كەلتۈرىمىز دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەردە قۇرئاننىڭكى ئۆزىدە ناسىخچۇ باركەن، مەنسۇخمۇچۇ باركەن. ئۇنىچۇ نەسخ قىلدۇق دېگەن گەپ، ئۇ مەنسۇخ بولغاندىن كېيىن ئۇنى ئەمەل قىلساڭ بولمايدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئۇبەي رەزىياللاھۇ تائالا، ئۇبەي كەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مەن ئاڭلىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان مۇشۇ ئايەتنىڭ ھەممىگە مەن ئۇ چاغ شۇ پېتى ئەمەل قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ما ئايەتكە نېمە بولمىدى، توغرىچۇ بولمىدى. ھەرقانچە ھاپىز بولۇپ، قۇرئانى كەرىم بەك پىششىق ئوقۇپ، ئاشتاق قىلىپ كەتسىمۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا بۇ يەنە ناسىخ مەنسۇخ ناھايىتى جىق، چوڭ بىر مەزمۇندىكى بىر چوڭ بىر مەسىلە بۇ. بۇنىڭ ئوتتۇرىسىدا جىق مۇشۇنداق ئىختىلاپلارچۇ بار ئەمدى. ئايەتتە. بۇ ئاللا تائالانىڭكى «ۋەقالۇ ئىتتەخەزەللاھۇ ۋەلەدەن سۇبھانەھ» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر بۇ دەيدۇ. ئاللا تائالا دېدى. ۋە دېدىلەر ئۇلار، ئاللا تائالا بىر بالىنىچۇ تۇتتى. بالىسى بار دېدى. بۇ كىم ئايەتنى باشتا دېگەندەك ئوخشاش دېدۇق، ئەمدى شىركنىڭ نېمىسى ئۇ. ئەمدى بۇلار، يەنى يەھۇدىيلار ئۇزەير ئەلەيھىسسالام ئاللانىڭ بالىسى، ئىسا ئەلەيھىسسالام خرىستىيانلار دېدى، ئاللانىڭ بالىسى دېدى. شۇنىڭدەك مانا مەككە مۇشرىكلىرىنىڭ ئۆزى، مانا پېرىشتەنىڭ ئۆزى نېمە دېدى؟ ئاللانىڭكى قىزلىرى دېدى. دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى بۇلار؟ ئېتىقاد قىلدى. ئېتىقاد قىلغاندىكىن ئاللا تائالا نېمە دېدى؟ سۇبھانەھۇ. مەن، بىز پاكلايمىز، بىز بۇ ئاللانى نېمە قىلىمىز، ئۇنى پاكلايمىز دەڭلار. ئاللا بۇ ئىشتا نېمە؟ مۇنەززەھ. ھەرگىز ئاللا تائالانىڭكى بالىسىچۇ يوق. توي قىلمىغان، مانا، لەم يەلىد ۋەلەم يۇلەد ۋەلەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا يەككە يېگانە زات بولۇپ، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مەخلۇقاتقا ئوخشايدىغان ھېچقانداق تەرىپىچۇ يوق. لەيسە كەمىسلىھى شەي ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. ئۇنداق بولغاندىكىن، مانا، مەخلۇقات دېگەن باشقا، مانا، بۇ كائىنات. مانا، ئاللا دېگەن ئۈچۈن نېمە باشقا. ئاللا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىرسى بىلەن ئۆيلىنىدىغان، ئۇ زاتنىڭ ئۆزىدىن ئايالى بولىدىغان ياكى ئۇنىڭدىن بىر بالا تۇغۇلىدىغان، تۇغۇلۇپ، مانا، ئۇ تۇغۇلغان پېرىشتەنىڭ قىزى بولىدىغان ياكى ئىسا ئەلەيھىسسالام ئۇنىڭ ئوغلى بولىدىغان يا ئۇزەير دېگەن پەيغەمبەر ئۆزى ئوغلى بولغان ئۇنداق ئىشچۇ يوق. بۇ ئاللا تائالا بۇنداق كەمسىتىش، بۇنداق ھاقارەتلەش، بۇنداق پەس كۆرۈشنىڭكى ئۆزىدە نېمە ئۇ؟ بۇنىڭدىن پاك دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى ئاللا تائالا، يەنى ھەدىس قۇدسىي. كەززەبەنى ئىبنى ئادەم. مېنى ئىبن ئادەم يالغانچىغا چىقاردى. بۇ يالغانچى دېدى. ۋەلەم يەكۇن لەھۇ زالىك. بولمىغان ئىدى ئىبن ئادەمگە بۇنداق يالغانچىلىق قىلىش، يالغانچى چىقىرىشنىڭ ئۆزى ئەسلى ئىبن ئادەمگە، ئادەم بالىسىغا بۇ لايىقچۇ ئەمەس ئىدى. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئادەم بالىسىنىڭ ئۆزىگە ھەممە نەرسىنى مانا بىلالايدىغان، ئۇقالايدىغان، پىكىر يۈرگۈزۈپ ئۇنىڭدا مانا مەزمۇن چىقىرالايدىغان بىر ئەقىل بار. ئەقىلنىچۇ بەرگەن. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق زادى ئاللا تائالانىڭكىن مانا ئۇنداق يالغان گەپ قىلساق، ئۇنداقچۇ، مۇنداق بالىسى باركەن، ئۇنداق مۇنداق دەپ يالغان چىقارساق، شۇ قەتئىيچۇ بولمايتتى. بۇ لايىق ئەمەستى. مۇشتاقچۇ قىلدى مېنى. يالغانچى چىقاردى. مېنىڭكى بالام يوق. مەن پاكىز دېسەممۇ ئۇنىماي. بۇلار نېمە دېدى؟ ۋاي بالىسى بار، خوتۇنى بار، بۇنىڭ قىزى بار دەپ مۇشتاقچۇ دېدى. ۋە شەتەمەنى ۋەلەم يەكۇن لەھۇ زالىك. مانا بۇ ئىبن ئادەم مېنى تىللىدى. ۋاھالۇكى، مانا ئىبن ئادەمگە بۇ تىللاش لايىقچۇ ئەمەستى. چۈنكى تىللىدى دېگەن نېمىگە تىللايدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى شەخسىي مەنپەئەتى. ئۇ ئادەمنىڭ ئىشىنى ئۇ ئادەم توسقۇنلۇق قىلسا، يا بەرمىسە، يا ئېلىۋالسا، ئاندىن كېيىن ئاچچىقىنى كەلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۇرۇشۇپ تىللىشىدىغان گەپ. ئاللا تائالا بۇ مەخلۇقاتلارنىڭ ھەممىنى يارىتىپ، ئۆزىگە بولغان ئېھتىياجلىق، شۇ مەخلۇقاتلارنىڭ ئېھتىياجى بولغان ھەممە نەرسىنى، ھەممىنىچۇ تەلقىپچۇ بەرگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا بىزگە نېمە قىلماپتۇ، بەرمەپتۇ، يا ئەتمەپتۇ دەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ قىلىشنىڭ ئۆزى، ئاشۇنداق دېيىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بۇ نېمە ئۇ؟ بۇ بىزنى تىللاش دەيدۇ. ئەمما دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما ئاللا تائالانى، مانا ئىبن ئادەمنىڭكى تىللىشى مېنى. مېنى قانداق تىللايدۇ دېسە، مەن دەيدۇ ئىبن ئادەم، جەزمەن مەن كۈچۈم يەتمەيدۇ شۇكى، ئىئادە قىلايمەن ئۇ ئىنساننى. يا ئىنساننى ئۆلۈپ كەتكەندىن كېيىن قايتا مەن تىرىلدۈرۈپ، مەن ئۇنداق قىلىشقا ئاللانىڭ كۈچى يەتمەيدۇ. دەپ مۇشتاقچۇ نېمە كەمەكان. قانداقكى بولدى بۇ ئىبن ئادەم. مۇشۇ دۇنيادا قانداق بولغان بولسا، مەن شۇنداق ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنداق ھالەتكە ئەكېلەلمەيدۇ. كۈچى يەتمەيدۇ. كىم كۆرۈپتۇ؟ قېنى نەچچە مىڭ يىلدىن ياق مۇشتاق كەتتى، كىم كۆرۈپتۇ؟ دەپ مۇشتاق دەيدۇ. دېگەنلىكنىڭكى ئۆزى مېنى نېمە قىلغانلىق؟ يالغانچىلىق چىقارغانلىق. مېنىڭكى بۇنداق قىلىشقا نېمە بار؟ كۈچۈمچۇ بار. بۇ كۈچنىڭ ئۆزىنى سىلەر قانداق قىلىسىلەر؟ مانا بۇ مەن ياراتقان مەخلۇقاتلارغا، كائىناتلارغا، مانا پۈتۈن مەۋجۇداتلارغا تەپەككۇر قىلىسىلەر. بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە توشۇپ ئاشقۇدەك نېمىلەر بار؟ دەلىل بار. مانا ئۆزۈڭنىڭ ئەتراپىدىمۇ شۇ بار. مۇشۇ نەرسىنىڭ ئۆزى شۇنىڭ ئۈچۈن ئۇقتۇردى. ئۇقتۇرسىمۇ، مەن مۇشۇنداق يالغانچىلىق، مەن مۇشۇنداق تىرىلدۈرىمەن، مۇشۇ ھەر بىر ئىنساننىڭ ئۆزىنى تىرىلدۈرۈپ قىلغان ئەتكەن ئىشنىڭ ئۆزىنى ھېساب ئالىمەن دېسە، ئۇنىماي بولۇپ قىلالمايدۇ دەپ يالغانچىلىق چىقاردى. يالغان چىقاردى بۇ دەيدۇ. ئەمما ئىبن ئادەمنىڭكى مېنى تىللىشىنىڭ ئۆزى، ئۇ ئىبن ئادەم نېمە دېدى؟ ئۇنىڭ سۆزىكى، لى ۋەلەد. مېنىڭ بالام بار دېيىشى. يەنى ئاللانىڭ بالىسى بار. ئۇزەير بار، ئىسا بار، مانا پەرىشتە بار دېگەن ئۆزى مېنى تىللىغانلىقچۇ بولدى دەيدۇ. فەسۇبھانى، مەن بۇنداق ئىشتىن ئۆزۈمنى نېمە قىلىمەن؟ پاكلايمەن. شۇكى مەن تۇتقايمەن بىر ئايالنى ياكى بىر بالىنى. مەن خوتۇن ئېلىپ، خوتۇنۇم بولغاي، ئۇنى بالا تۇغقاي ياكى بىر بالا بېقىۋالغايمەن. ئۇنداق بولۇشتا مەن ئۆزۈمنى نېمە قىلىمەن؟ ئۇنى پاكلايمەن. ھەرگىز ئۇنداق ئىشچۇ يوق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئايەتتىكى ئىتتەخەزەللاھۇ ۋەلەدەن دېگەن ئايەتلىك مەزمۇنى مۇشۇ ھەدىستىكى مەزمۇن بىلەن نېمە؟ ئوخشاش بولۇپ، ھەدىسنىڭ ئۆزى شۇ ئايەتنى ئىزاھلاپچۇ بەردى ئەمدى. ئىزاھلاپچۇ بەردى. يەنى بالا تۇتتى دېگەن نېمە دېگەن گەپ بولىدىكەن؟ يەنى ئاللا تائالانىڭ خوتۇنى بار يا بالىسى بار دېگەن گەپ بولىدىكەن دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى ۋەتتەخىزۇ مىن مەقامى ئىبراھىمە مۇسەللەن دېگەن ئاللانىڭ سۆزىنىڭچۇ نېمىسىدۇر، بابىدۇر. مانا ئاللا تائالا سىلەر تۇتۇڭلار مەقام ئىبراھىمنىڭكى جايىنى نېمە قىلىڭلار؟ ناماز ئوقۇيدىغان جاي تۇتۇڭلار دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردە بۇ قايا جاي؟ قايسى جاي؟ مەقام ئىبراھىم دېگەن قايسى جاي؟ ناماز تۇتۇڭلار دەپتۇ، بۇ ناماز نېمە ناماز؟ ئۇنىڭ ھۆكمى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ بار. بۇ ئايەتنىڭ مەزمۇنى، مانا مەنىسى نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ نېمە دەپ چۈشەندۈرگەن بۇنى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ۋەتتەخىزۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە ئەمدى قىرائەت ئىككى. بىرسى ئەمر. ئىتتەخەزە، يەتتەخىزۇ چىققان ئەمر بولۇپ، ئىتتەخىز، ئىتتەخىزا، ئىتتەخىزۇ جەمئىي بولىدۇ، ئەمر بولىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بۇنى قارىيلارنىڭ ئۆزى ۋەتتەخەزۇ، يەنى تۇتتىلەر بولىدۇ. تۇتتىلەر ئۇلار دەپ مازى مەنىسى بولىدۇ. مازى مەنىسى بۇ نېمە ئۇ؟ بۇ خەبەر بولىدۇ. خەبەرنىڭكى ئۆزىدە بولسىمۇ، لېكىن لەپزىدە خەبەر، مەنىدە نېمە بۇ؟ ئەمر. بۇ ناھايىتى كۈچلۈك دېگەنچۇ مەنى چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ماقام ئىبراھىم قايە؟ ماقام دېگەن نېمە؟ جاي دېگەن گەپ. ئىبراھىمنىڭكى جايى دېگەن گەپ بولىدۇ. ئىبراھىم جايى دېگەن قايسى جاي؟ زادى ئىبراھىم ئەلەيھىسسالام تۇغۇلۇپ ۋاپات بولغان جىق جايى بار. بۇ يەردە قۇرئانى كەرىمدە دەۋاتقان ماقام قايسى جاي؟ قايسى نېمە؟ ماقام. ئۇ ماقامنىڭ ئۆزى، مانا ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ئىككىسى بەيتۇللانىڭ ئۆزىنى، ھولىنىڭكى ئۆزىنى تېپىپ، ئۇنىڭكى ئۈستىگە ئۇنى بەيتۇللانى يوشۇرۇپ كەتكەن، يەنى ئۇ يەرگە بەيتۇللانى ياساشتىن ئىبارەت بولغان ئاشۇ تاشنى قويغان ۋاقتىمىزدا، شۇ كەبىنىڭكى ھولىنى، تامىنى ياسايمىز دەپ، ئاشۇ يەرگە قويغان ۋاقتىدا قەدەم تاشلىغان بىر جاي بار. بۇ جاينىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ قەدىمى يەرگە كىرىپ كەتكەن. تاشنى كۆتۈرىمەن دەپ. بۇ بىر مۆجىزە بولغان. مۆجىزە بولغاندىكىن شۇ مۆجىزىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ماقام ئىبراھىم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ماقام ئىبراھىم، مانا ھازىرقى ھەرەمنىڭكى دەرۋازىنىڭ شەرق تەرىپىدىكى مۇنداق بىر نەرسە، ماقام ئىبراھىم دەيدىغان. شۇ يەرنىڭكى ئۆزى ئانداق بىر قەدەمنىڭكى ئىزى بار. ئاشۇ قەدەمنىڭكى تاشتا ئويۇلغان. شۇ دەيدۇ. بەزىلەر ماقام ئىبراھىم دېگەن، يەنە ھەرەمنىڭ ئۆزى، بەيتۇللانىڭكى ئۆزى ياسىغان ۋاقىتتا ئىشلار مېڭىپ يۈرۈپ، ئىشلەتكەن ھەممىسى ماقام ئىبراھىم دەيدىغان ئاشۇنداق نېمە بار، چۈشەنچە بار. ئەمدى «ۋەتتەخىزۇ مىن ماقام ئىبراھىم مۇسەللەننىڭكى» مۇشۇ ئالدى ئارقىدىكى ئايەتنىڭ ئۆزىدە مەسابەتەن دېگەن نېمە بار؟ ئايەت بار. نېمە؟ مەسابەتەن دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. يەنى بۇ ئايەتنىڭ نېمىسى؟ مەسابەتەن دېگەن ئايەت. مەسابەتەن دېگەن يەسۇبۇنە يەر دېگەن گەپ. يەسۇبۇنە دېگەن گەپ مەنىسى يەرجۇنە دېگەن گەپ. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مەسابەتەن دېگەن ئايەت. ئەمدى ئىندەل بەيت مەسابەتەن دېگەن ئايەتتىن. ئاشۇ مەسابەت دېگەن گەپ قايتىدىغان جاي دېگەن گەپ. يەنى جاي دېگەن گەپ بولىدۇ. ئەسلى مەسابەت دېگەن گەپنىڭ ئۆزى سابە يەسۇبۇدىن چىققان، ئۇنىڭكى نېمىسى مەسدىرى. نېمە بولىدۇ؟ مەسدىر بولىدۇ. سابە يەسۇبۇ دېگەن گەپ قايتىدىغان جاي دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن ھەرەمنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە ئۆيگە قايتىپ كېتىپ، يەنە كېلىدىغان جاي. چۈنكى ئاللا تائالا ئۇنداق ئادەمنىڭ قەلبىگە داۋاملىق بىر قاتار كىرىپ ئاقسا، يەنە قايتىپ كەلسەم بولدى دەيدىغان مۇشۇنداق بىر نېمىنى قىلىدۇ، ئاشۇنداق بىر تۇيغۇنىچۇ قىلىدۇ. قىلىش ئارقىلىق ئاشۇنداق بېرىپ كېتىدىغان جايچۇ قىلدۇق دېگەن نېمە مەنىسى شۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن مەسابەتنىڭ مەنىسى بۇ شۇ دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز، دېدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مۇۋاپىق كەلدىم مەن ئاللا تائالاغا ئۈچ نەرسىدىچۇ، نېمە قىلدىم؟ مۇۋاپىق قىلىپ قالدىم. يەنى ئاللا تائالانىڭكى ھۆكمىگە مېنىڭكى ئۈچ نەرسەم بار. شۇ ئاللانىڭ ھۆكمىگە نېمە قىلىپ قالدى؟ مۇۋاپىق قىلىپ قالدى، ئوخشاش كېلىپ قالدى. يەنى ئىتتىپاققاچۇ ئىتتىپاق قىلىپ قالدى. مەن شۇنى ئارزۇ قىلغانتىم. شۇ ئارزۇنىڭ ئۆزى ئاللانىڭ ھۆكمىگە مەن ئوخشاش كېلىپ قالدى. ئاللانىڭكى ئايەت چۈشۈرۈپ، مېنىڭ ھۆكمۈمنى كۈچلەندۈردى دەيدۇ. بۇ ما ئايەتتە ئۈچ دەيدۇ، بولمىسا بۇ ئالتە، يەتتە. بۇ يەردە دېگىنى ئۈچ. ياكى مۇۋاپىق كەلدى، ماڭا مېنىڭ رەببىم ئۈچ نەرسە ئۈچۈن مۇۋاپىق كەلدى. بۇ مېنىڭ رەببىم ماڭا ئۈچ نەرسە مۇۋاپىق كەلدى دېگەن گەپ، ئاللا تائالانىڭ ھۆكمى ماڭا مۇۋاپىق، ئۆمەر مۇشۇنداق دەپتۇ، مۇشۇنداق قىلىمەن دېگەن گەپ بولدى دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇنىڭ بىرسى مۇنداق. دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەگەر تۇتقان بولسا ماقام ئىبراھىمنىڭكى ئۆزىنى بىر مۇسەللا تۇتقان بولسا، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاش تۇرۇۋاتقان كەبىنى ياسىغان ۋاقتىدا تۇرغان بىر جاي بار. شۇ جاينىڭ ئۆزىنى ناماز ئوقۇيدىغان بىر جاي قىلىپ تۇتقان بولسىلا دېدىم. ۋە دېدىم مەن، مانا، دېگەندىكى ئايەت چۈشتى دەيدۇ. ۋەتتەخىزۇ مىن ماقام ئىبراھىمە مۇسەللا دېگەن ئايەت چۈشتى دەيدۇ. ۋە دېدىم مەن ئىككىنچىسى، يا رەسۇلاللا، سىلىنىڭ ئۈستىلىرىگە ياخشى ۋە ئەسكى ئادەملەرچۇ نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. سىزنىڭ ئۆيلىرىگىچۇ ئاشتا ئادەملەر كىرىدۇ، ياخشىمۇ كىرىدۇ، ئوبدانمۇ كىرىدۇ. بۇيرۇغان بولسا ئۇمماھاتۇل مۇئمىنىننى، ئاياللىرىنىڭ ئۆزىنى ھىجابلىنىشقا بۇيرۇغان بولسىلا. نېمە قىلسۇن؟ ئۇ ئاياللارنىڭ ئۆزى ھىجابلانسۇن. ئۆرەت جايلىرىنىچۇ ياپسۇن. مۇشۇ بۇيرۇغان بولسىلا دېدى. دېگەندىكى شۇنىڭ ئاللا تائالا ئايەتۇل ھىجابنىچۇ چۈشۈردى. يا ئەييۇھەن يا نىسائەن نەبى دېگەن ئايەت نېمە قىلدى؟ مانا چۈشتى دەيدۇ. ئەمدى دېدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە يەتتى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا تەنقىدلىشى ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىنى. ئۆزىنىڭكى بەزى ئاياللار تەنقىدلەپ، ۋاي ئانداق قىلىڭ، مۇنداق قىل دېگەن گەپ ماڭىچۇ نېمە قىلدى؟ يەتتى. شۇ بىلەن يەتكەندىن كېيىن، نە قىلمايدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ بەزى ئاياللىرىنى تەنقىدلىگەنلىكى ماڭىچۇ يەتتى. يەنى بۇ يەردە تەنقىدلى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مۇئەتتەب دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىگە ئۇنىمايدىكەن. ئۇنىمايدىكەن. ئۇنىمىغاندىن كېيىن، شۇڭلا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاچچىقى كېلىپ، ئۇنى تەنقىدلەيدىغان گەپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىش بۇيرۇغان بولسا قىلمايدىكەن، ئۇنىمايدىكەن. ئۇنىمىغاندىن كېيىن ئاندىن تەنقىدلەيدىغان گەپ. نېمە ئىش قىلمىدىڭ مانى دەيدىغان گەپ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا يېتىپتۇ. يەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن، كىردىم مەن دەيدۇ. بۇ ئاياللارنىڭ قېشىغا بىر كۈنى شۇ كىردىم. كىرىپ دېدىم. إن انتهيتن. ئەگەر يېنىپ قالساڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق گېپىگە ئۇنىمايدىغان ياكى يانىدىغان، ئاشۇ ئىشتىن سىز يېنىپ، توختاپ، نېمە دېسە ماقۇل دېسەڭلار، دەڭلار. ياكى بولمايدۇ، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سىلىدىنمۇ ياخشى بىر كىشىنى تېگىشتۈرۈپ بېرىدۇ. قانداق قىلىدۇ؟ يا ما گېپىڭ ئۇناڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېسە ماقۇل دەپ. بولمىسا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قويۇۋېتىدۇ. قويۇۋەتكەندىن كېيىن سېنىڭ ئورنۇڭغا سىلىدىنمۇ ياخشى ئاياللارنى نېمە قىلىپ بېرىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مېنى ھالال جۈپلاپچۇ قىلىپ بېرىدۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇشۇ دېدىم دەيدۇ. ھەتتا دەيدۇ، ھەتتا ئەتەت. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ بىرسى شۇ كەلدى. ھەتتا كەلدى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىنىڭ قېشىدىكى بىرسى شۇ كەلدىم. كەلسەم، ئۇ ئايال دېدىكى، يەنى ئاگەم دەپ بوپتۇ دېگەندىن كېيىن، يەنە بىرسى ئايالنىڭ قېشىغا كېلىپ، يا قىزى دېگەن گەپ بەلكىم. شۇنىڭ بىلەن ئۇ ئايال دېدىكى، يا ئۆمەر، يا ئۆمەر، أما في رسول الله ما يعظ نساءه. يا ئۆمەر، ئايا رەسۇلۇللاھدا ئۆزىنىڭكى ئاياللىرىغا ۋەز ئېيتىدىغان بىر گېپى يوقمۇ؟ بىر نەرسە يوقمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېمەمسە، نېمىشقا ئارىلىشىسەن بۇ ئىشقا؟ دەپتۇ. ھەتتاكى، مانا سەن ئۇ، ھەتتاكى شۇ ئاياللارغا سەن نېمە قىلىسەن؟ ۋەز ئېيتىسەن. سەن ۋەز ئېيتىسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋەز ئېيتىدىغان ئۇنداق گەپ سۆز يوقمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەمدۇ ئۇ گەپنى؟ سەن نېمىشقا ئارىلىشىسەن؟ دەپتۇ. شۇڭا ئاللا تائالا مانا تۆۋەنكى ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردى. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مؤمنات دېگەن ئايەتچۇ نېمە قىلغانتى؟ مۇشۇ ۋاقىت ئۆزىدە چۈشكەنتى، دېدى. مۇمكىن، مۇھەممەدنىڭ رەببى ئەگەر تالاق قىلىۋاتسا سىلىنى، شۇكى ئۇ رەببى مۇھەممەدكە سىلىدىن بولغان، سىلىدىن ياخشىراق، مۇسۇلمان، مۇئمىن، ئىبادەت قىلغۇچى مۇشۇنداق ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا، سېنى قويۇپ بېرىپ، ئۇنىڭ ئورنىغا مۇشۇنداق ئاياللارنى تېگىشتۈرۈپ بېرىشى مۇمكىن. سىلەر نېمە ئۈچۈن پەيغەمبەرنى خاپا قىلىسىلەر؟ دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردىكى باب ئاساسەن واتخذوا من مقام إبراهيم، ئەنە شۇ، ماقام ئىبراھىم بىر ناماز ئوقۇيدىغان جاي تۇتقان بولسا ئىكەن، دېگەن نېمىگە ئاساسەن بۇ ئايەت چۈشتى. شۇڭا ما ھەدىستە ئاشۇ شۇ كەلتۈرگەن گەپ. دېدى ئىبنى ئەبۇ مەريەم، خەۋەر بەردى بىزگە يەھيا ئىبن ئەييۇب. دېدى بۇ ئادەم ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيد. ئاڭلىدىم مەن ئەنەستىن، ئۆمەردىن ئاڭلىدىم دەپتۇ. يەنى بۇ مانا كەلتۈرۈشتە ماۋۇ ھېلىقى ھەدىستىكى راۋىنىڭ ئۆزى يۇقىرىقى راۋىغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ يەنە بىر خىل ئەمدى بۇ. يەھيا ئىبن ئەييۇب ئاڭلىدى. يەھيا ئىبن ئەييۇب، بۇ ئادەم ماڭا ھۇمەيد ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ. ئاڭلىدا يەھيا ئىبن سەئىدكەن. مانا يەھيا ئىبن ئەييۇبكەن. دېدى ئىبنى ئەبۇ مەريەم دەپتۇ، ئاڭلىدا مۇسەددەد دەيدۇ. دەپتۇ. بۇ ئاللا تائالانىڭكى، وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. مانا بۇ ئاللا تائالانىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە ئىبراھىم بەيتۇللانىڭكى ھولىنى نېمە قىلغانتى؟ كۆتەرگەنتى. يەنى بەيتۇللانى شۇ ياسىغانتى. ۋە ئىسمائىلمۇ نېمە قىلغان؟ ياسىغان. ھالىتىكى دەيدىلەر ئۇلار ياساش جەريانىدا، ھەي بىزنىڭ رەببىمىز، بىزدىن قوبۇل قىلسىلا. بىزدىن ما ئەمىلىمىزنىڭ ئۆزىنى ئۆز دەرگاھىغا نېمە قىلىپ، مانا ياخشى ئەمەلنىڭ قاتارىدا شۇ بىزنىڭ ئەمىلىمىزنى قوبۇل قىلسىلا. جەزمەن سىلەر مەن ئاڭلىغۇچى ھەم بىلگۈچى تۇرغۇسىزلەر دەپ مۇشتاق نېمە قىلغان؟ مانا ئىبراھىم ۋە ئىسمائىل ئەلەيھىسسالام دۇئا قىلىپ، كەبىنىڭ ئۆزىنى مۇشتاقچۇ ياسىغان. ياسىغان ۋاقىت ئۆزىدە دېگەن مۇشۇ ئايەت بار. مۇشۇ ئايەتنىڭكى ئۆزى مەزمۇنى نېمە؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. قاۋائىد دېگەن ما يەردە. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ دېدى. ئۇنداق بولغاندا قاۋائىد دېگەن نېمە دېگەن گەپ؟ قاۋائىد دەيدۇ، ئۇ ئۆينىڭكى ئاساسى، ھولى. ھولى دەيدۇ. ئۇنىڭكى ۋاھىدى نېمە؟ قائىدەتۇن. مانا قاۋائىدنىڭكى مۇفرىدى نېمە؟ قائىدەتۇن كېلىدۇ. مەسىلەن، قائىدۇن نېمە؟ ئىسىم پائىل. ئىسىم پائىل بولۇپ، ئۇنىڭكى مۇفرىدى قائىدۇن، قائىدانى، قائىدۇنە. جەمئىي، مانا ئۈچ بولىدۇ. ئۇنىڭكى مۇئەننىسى نېمە كېلىدۇ؟ قائىدەتۇن. قائىدەتانى، قائىداتۇن. ئۇنىڭكى جەمئىسى، مۇزەككەر ھەم مۇئەننەس ھەر ئىككىلىسى ئىشلىتىلگەن نېمە بار؟ جەمئىي بار، نېمە؟ قاۋائىد. قاۋائىد. مەسىلەن، زارىبۇن. زارىبانى، زارىبۇنە، زارىبەتۇن، زارىبەتان، زارىباتۇن ۋە زاۋارىبۇن. ناسىرۇن، ناسىرانى، ناسىرۇنە، ناسىرەتۇن، ناسىرەتان، ناسىراتۇن ۋە ناۋاسىرۇن دەيدىغان مۇشۇنداق نەھۋىنىڭ نېمىسى بار؟ قائىدىسى بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە قاۋائىد، بۇ نېمىنىڭكى جەمئىسى؟ قائىدەتۇننىڭكى جەمئىسى بولۇپ، قائىدەتۇننىڭكى ئىككى خىل جەمئىسى بار. بىرسى نېمە؟ قائىداتۇن. يەنە بىرسى نېمە؟ قاۋائىد. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مۇپرىدى قائىدەتۇن بولۇپ، قاۋائىد ئۇنىڭكى جەمئىسى بولىدۇ. ئۇنىڭكى مەنىسى ما يەردىكى ئاساس. ئاساس دېگەن نېمە؟ ھول دېگەن گەپ بولىدۇ. مەنبە دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ يەردە مەنبە دېيىشنىڭ ئۆزى، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇللانى ياساشنىڭكى ئۆزىدە قاۋائىدنى كۆتەردى دەيدۇ. قاۋائىد دېگەن گەپ ھولىنى كۆتەردى دېگەن گەپ. ھولىنى كۆتەردى دېگەن گەپنىڭ ئۆزىدە، كەبىنى ياساشنىڭ ئۆزىدە ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ كەبىنىڭكى ئۆزىنى ياسىغان ۋاقتى ئۆزىدە شۇ كەبىنىڭكى ئورنىدا ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ياسىغان ۋە توپان بالاسى، توپان ۋەقەسى ئىزى يوقاپ كەتكەن. ئەمما ئۇنىڭكى ھېلىقى ھولى ئىزى قېلىپ قالغان. ئاشۇ يەردە بارتى. بۇنى جىبرىئىل ئەلەيھىسسالامغا ئۇقتۇرۇش ئارقىلىق ئاشۇ يەردە تېپىپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى تۆپىگە ھازىرقى ئۆينى نېمە قىلغان؟ سالغان دېگەن نېمە بار؟ كۆز قاراش شۇ بار. ئەمدى ما ھەدىسكە ئاساسەن، ما ئىمام بۇخارىنىڭ نېمىسىگە ئاساسەن، قاۋائىدنى كۆتەردى دېگەن گەپ ئاساس دېگەندىكىن، يەنى بۇ شۇ بەيتۇللانى ياساشنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ ئىبراھىم ئەلەيھىسسالام سالغان. بۇنىڭكى ھولىنى شۇ زاتنىڭ ئۆزى قويغان. ئۆزى قويغان بولغاندىكىن، بۇنىڭكى ئالدىدا سالغان ئادەمچۇ يوق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنى گەپ دېيىشتىكى سەۋەبچۇ شۇ مېنىڭ. ئەمدى قاۋائىد مىنەن نىسا دېگەن گەپ بار. مانا سۈرە نۇردا. ۋەل قاۋائىدۇ مىنەن نىسا. يەنى ئاياللاردىن ئولتۇرۇپ قالغان ئاياللار بولغان بولسا دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئايەدىكى ئەل قاۋائىد مىنەل بەيت بىلەن ئەل قاۋائىد مىنەن نىسا ئىككىسى ئوخشاش. لەۋزىدە. لېكىن ماۋۇ قاۋائىد مىنەل بەيتىدىكى ئۇنىڭكى مۇپرىدى قائىدەتۇن. بۇ نېمە؟ قائىدەتۇن بولىدۇ. ما قاۋائىد مىنەن نىسا دېگەن قاۋائىد، بۇ نېمىنىڭكى جەمئىسى بۇ؟ مانا بۇنىڭكى ۋاھىدى قائىدۇن بولىدۇ. قائىدۇن بولغاندىكىن بۇنىڭكى جەمئىسى، بۇنىڭ جەمئىسى قاۋائىد بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى لەپزى ئوخشاش بولسىمۇ، لېكىن مۇپرىد باشقا بولىدۇ. باشقا بولغاندىكىن مانا ئاياللاردىن ئولتۇرۇپ قالغان، ئولتۇرۇپ قالغان ئەر كىشىلەر. يەنى ئاياللارغا ئوخشاش ئولتۇرۇپ قالغان كىشىلەر دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئائىشە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئايالى ئىدى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى. ئايا كۆرمەمسىز، شۇنىكى جەزمەن سىزنىڭ قەۋمىڭىز مانا ياسىدى بۇلار كەبىنى، كەبىنى نېمە قىلغان؟ ياسىغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلۇشتىن بۇرۇن ياكى تۇغۇلۇشتىكى ئالدىدا يا تۇغۇلغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە كەبىنىڭكى ئاشۇ ئەتراپىدا، يەنى مەككىنىڭ ئۆزىدە سۇ ئاپىتى بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە كەبىنىڭ ئۆزى تام ئۆرۈلۈپ، ئاشۇنداقچۇ بولۇپ كەتكەن. بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇلار ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 نەچچە ياشقا كىرگەن ۋاقىت ئۆزىدە بۇلار كەبىنى باشقىدىچۇ ياسىغان. نېمە قىلغانتى؟ ئۇنىچۇ ياسىغانتى. شۇ گەپ دەۋاتىدۇ. مانا سىزنىڭ قەۋمىڭىز كەبىنى سۇ ئاپىتى بولۇپ، تامنى ھەممىنى ئۆرۈپ چۈشۈرۈپ، كەلكۈن كېلىپ، ئۇنىڭدىكى تامنىڭ ھەممىسى چۈشۈپ باشلاپ كەتكەن. ئۇنىڭدىكى ئۇلار نېمە قىلغان؟ تامنى تېپىپ، ئۇ يەر بۇ يەردە ئەكىپ، بۇنى قارشىلىق بويىچە ياسىغان. مۇشۇنداق ياسىغان ئىدى. ۋە قىسقا قىلىپ قويغان ئىدى ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ سالغان شەكلىنىڭكى ئۆزىدىن، يەنى قاۋائىد ئۇسۇلىدىن نېمە قىلىپ قويغان؟ ئاشۇ قائىدىسىدىن ئۇنى قىسقىچە قىلىپ قويغان. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام سالغان ئەسلى شەكىلدىن قىسقا قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قويغانتى، دېدى. بۇنداق قىلىپ قويغانتى دېدى. قىلىپ قويغانتى دېگەندىكىن، ئۇ چاغنىڭ كەبىنىڭكى تېمىنىڭكى ھەممىسى نېمە؟ كەبىنىڭ ئۆزى تولۇقچۇ بولمىغان، تامى تېمى دېگەن گەپ. شۇڭا تولۇق بولمىغانلىقى ئۈچۈن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كەبىنىڭكى شىمال تەرىپىدە ھىجر ئىسمائىل دەيدىغان ئاي شەكلىدىكى مۇنداق نېمە بار؟ بىر تام بار. شۇ تامنىڭ ئۆزى، ئاشۇ تامنىڭ ئۆزى كەبىنىڭكى بىر تېمى بۇ. تېمى بولغانلىقى ئۈچۈن شۇ ۋاقىت ئۆزىدە قۇرەيشنىڭ ئۆزى بۇ يەردە ئىقتىساد يەتمەي يا بەزى بىر سەۋەبلەرنىڭ ئۆزىدىن بۇ يەردە توختىتىپ قويۇپ، ئۇ تامنىڭ ئۆزى مۇنداق قىلىپ قويۇپتىكەن. بۇنى ھىجر ئىسمائىل دەيدۇ. شۇڭا ناماز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ھەم تاۋاپ قىلغان ۋاقىت ئۆزىدە بىر ئادەم ئۆزى ھىجر ئىسمائىلنىڭ ئۆزىدە تۇرۇپ كەبىگە قاراپ ناماز ئوقۇسا ناماز بولمايدۇ. ھەم ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. ئەگەر ئىمامغا خىتا قىلغان ناماز ئوقۇغان بولسا، ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. بەش ۋاق ناماز ئوقۇغان ۋاقتىدا شۇ ئۇ يەردە چىقىرىۋاتىدۇ. چۈنكى نېمىشقا؟ كەبىگە قاراپ ناماز ئوقۇشتا بىر پۈتۈن ھەممىگە قاراپ ناماز ئوقۇش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ھازىر بەش ۋاق ناماز ئوقۇيدىغان ۋاقىت ئۆزىدە ئۇنى شۇ ساقچىنىڭ ھەممىسى چىقىرىۋاتىدۇ. سەن مانا سىرتتا ئوقۇيسەن دەپ. ئەمما يالغۇز ئوقۇسا مەيلى، يالغۇز ئىشى ئوقۇۋالامدۇ، نېمە قىلسا مەيلى. چۈنكى بۇ بەش ۋاق ناماز ئوقۇغان ۋاقتىدا ئىمام ئىقتىدا قىلىپ، ھىجر ئىسمائىلنىڭ ئىچىدە ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ئالدىغا ئۆتۈپ قالغان بولىدۇ. ئىمام ئالدىغا ئۆتۈپ قالغان بولۇپ، كەبىنىڭ ئىچىدە ناماز ئوقۇغان بولىدۇ بۇ ئادەم. ئىمام كەبىنىڭ سىرتىدا ئوقۇغان بولۇپ قالىدۇ، بۇ تەقدىم، تەخىر بولۇپ قالىدۇ، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. شۇڭا سىرتقا چىقىرىۋالىدىغان گەپ. شۇڭا دېدىم مەن، يا رەسۇلۇللا، يا قايتۇرماملا بۇ كەبىنىڭ تېمىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ۋاقتىدىكى قائىدىسىگە ئاساسەن، شۇنىڭ يا قايتۇرسا بولمامدۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر، لەۋلا ھىرسانى قەۋمىكە بىل كۇفرى. مانا سىزنىڭكى قەۋمىڭىزنىڭكى كاپىرغا، مانا ۋاقىت كاپىر بولغان، كۇپۇرغا بولغان ۋاقتى يېقىن بولمىغان بولسا ئىدى. دەپ بۇلار بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە كەبىنى ئازاد قىلىپ، مانا پەتھى قىلىپ مەككىنىڭ ئۆزىنى شۇ بولغاندىن كېيىنكى بولغان گەپكەن. بولغاندىن كېيىن بۇلار تېخى ئەمدى مۇسۇلمان بولدى. ئەمدى مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭ ئالدى كاپىرتى. كاپىر بولغاندىن كېيىن، شۇ يېڭىدىن مۇسۇلمان بولغان كاپىرغا ۋاقتى يېقىن بولغاندىن كېيىن، مەن ئۇنى ئاپىرىپ، ئۇنى چېقىپ باشقىنى قىلىمەن دېسەم، بۇنى تېخىمۇ بۇ يەردە ھەمىيىتى، بۇ يەردىكى ھېلىقى تەئەسسۇبىيىتى تۇتۇپ، ئاندىن كېيىن بىزنىڭكى مۇشتاق قىلامدىكەن، ئاندىن بۇ يەردە چاتاق چىقىدۇ. شۇڭا بۇنى چېقىلمايمەن دەپتىكەن. چېقىلمايمەن دەپتۇ، مۇشتاق قىپتىكەن. شۇ كۈنىمىز كەلگۈچە مۇشۇ ھالەتتە تۇرۇقلۇق. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېگەنتى دەپ، ئائىشەمدىن ئاڭلاپ مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن ئۇنى، مانا ئاشۇ ھىجر ئىسمائىلنىڭ ئۆزى كەبىنىڭ تۆپىگە ئېلىپ، ئاشتاق قىلىپ ياساپتىكەن. ياسىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى، ئاندىن كېيىن مەرۋان ئابدۇلمەلىكنىڭ بۇيرۇقى بىلەن، ئاندىن كېيىن بۇنى يەنە چېقىپ، ئاي، بۇرۇنقى ھالەتكە ئەكىپتىكەن. ئەكەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مەزگىل ئاشۇنداق بىر ئىش بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئۆلىمالار شۇ ھالەتكە ئەكىرىپ، بۇنداق قىلىشقا بولمايدۇ، دەپ شۇ ۋاقىتتا پەتىۋا چىقىرىپ، ھېچقانداق ۋاقىتتا بۇنىڭدىن كېيىن ما كەبىنىڭ ئۆزىنى كىم بىر پادىشاھ بولسا، ئۇنى ئاپىرىپ، ئۇنى يۆتكەپ، ئۇنداق ئويۇنچۇق ھالەتكە ئەكىرىش قەتئىي بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا قىلىپ قويغان، قىلىپ قويغان پېتىم، شۇ پېتىمچۇ قالدۇرىمىز بۇنى، دېگەن بۇيرۇق بىلەن شۇ پېتىم قىلىقلىق. ئۇنىڭدىن ھېچقانداق ئادەمچۇ چېقىلماقلىق. ئەمما كەبىنىڭكى ئەتراپىنىڭ كېڭىيىشى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە كەبىنىڭ ئەتراپىدا مەسچىت مانا تام سىقلىق ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوچۇق ھەممىسى. كەبىنىڭ يېنىقى ئۆي سېلىۋالغان گەپ. شۇ كەبىنىڭ يېنى مۇنداق ئايلىنىپ قىلغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر زامانىنىڭ ئۆزىدە بۇنى كېڭەيتىپ، ئازراق بىر تام سوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ رەسمىي كېڭەيتىپ، ئۇنىڭغا ھازىرقى مەرمەر تاش دەيمىزغۇ، ھېلىقى، پىلنىڭكى نېمىسى، تېشى دېگەندەك، ئاشۇنداق نەرسە ئارقىلىق بۇنى كېڭەيتىپتىكەن. مانا ھازىرقى دەۋرىمىزدە ناھايىتى كېڭىيىپ كەتتى ھازىر. ئو، بىرەر كىلومېتىر كەلگۈچىكەن. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. ھەر ئاينى ئەگەر بولسا ئايشەم، مەن مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان بولسا، مەن كۆرمەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مەن تەرك ئېتىپتۇ رۇكنەي، ئىككى رۇكۇننىكى ئۇ ھىجرغا يېقىن بولىدىغان ئىككى رۇكۇننى ئىستىلام قىلىشنى پەقەت شۇنىڭ جەھىتىدىكى بەيتۇللا مەن تامام بولماپتىكەن، ئىبراھىمنىڭكى قاۋائىدىغا ئاساسەن مەن نېمە بولماپتىكەن، تامام بولماپتىكەن دېگەنلىكىنى نېمە قىلىمەن، ئۇنى شۇ كۆرىمەن دەيدۇ ئەمدى. ئەمدى ھىجرغا ياندىشىدىغان ئىككى رۇكۇن بار. ھىجرغا ياندىشىدىغان نېمە؟ شىمال تەرىپىدىكى. ھىجر ئىسمائىلنىڭكى ئىككى تەرىپى بار. مانا مۇشۇ كەبىنىڭ ما تەرىپى بىلەن ئۇ رۇكنى شامى دەيدۇ. ما تەرىپىگە نېمە؟ رۇكنى ئىراقى دەيدۇ. مانا مۇشۇ تەرىپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە تاۋاپ قىلغان ۋاقتىدا سىلىماپتىكەن. يا سۆيمەپتىكەن. سۆيمەسلىك ئۆزى نېمە قىلىشقان؟ چۈنكى بەيتۇللانىڭ ئۆزى ھىجر ئىسمائىلنىڭكى تېمىنى ئاياق پۈتۈن بولماي، شۇڭا سۆيمەپتىكەن. مەن بۇنى بىلىپ قالدىم. بولمىسا، مەن ئۆمرە قىلغان ۋاقتىدا قانداق قىلىمىز يەنە؟ ھەجىر ئەسۋەد بولغان ئۇ بۇ جەھنى سۆيىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇ تەرىپى بار، رۇكن يامانى دەيدۇ. ئۇ يەرنى قولدا سىلايمىز، ئەگەر ئىمكان بولسا. بولمىسا، مۇنداق شەرەت قىلىپ ياكى ھېچقانداق قىلماي ئۆتۈپ كەتسەمۇ چوڭ بولىدۇ. ئەمما ئۇنىڭكى يەنە بىر ئىككى تەرىپى بۇ جەھ بار. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سۆيمەسلىكى، كەبىنىڭ ئۆزى رەسمىي كامىل بولمىغاندىكىن، تولۇق بولمىدى دەپ سۆيمەپتىكەن، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنى بۇ ئاللا تائالانىڭكى «قولۇ ئامەننا بىللاھى ۋە ما ئۇنزىلە ئىلەينا» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. مانا ئاللا تائالا شۇنداق دېدى. دەڭلىسىدە «ئامەننا بىللاھى ۋە ما ئۇنزىلە ئىلەينا» دەڭلار. يەنى نېمە دەڭلار؟ ئاللاغا ئىمان كەلتۈردۇق ۋە بىزگە چۈشۈرۈلگەن نەرسىگە ئىمان كەلتۈردۇق دەڭلار دېگەن ئايەت بار. بۇ ئايەتنىڭكى مەنىسى قانداق ۋاقىت چۈشكەن؟ بۇنىڭكى مەزمۇنى نېمىگە قارىتىلىدۇ؟ بۇ توغرا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ياكى ساھابىلەرچۇ نېمە دەپ چۈشەنگەن؟ مۇشۇ ئۈستىگە نېمە بار؟ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. بىرتى ئەھلى كىتاب، يەنى يەھۇدىيلار. ئەمدى بۇ يەردە ئەھلى كىتابتىن بىز يەھۇدىي دېيىشىمىز، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئەھلى كىتابنىڭ ئىچىدە، ئەسلى ئەھلى كىتاب ئىككى، بىرسى يەھۇدىي، يەنە بىرسى خىرىستىيان. ئەمدى بۇ يەردە يەھۇدىي دېيىشىمىز، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىنىڭ ئۆزىدە بۇ مەدىنە رايونىنىڭ ئۆزىدە يەھۇدىي، نېمە، خىرىستىيان يوق ئىكەن. بۇ مەدىنەمنىكى مۇشۇ يا نېمىنىكى، كەبىنىكى جەنۇب تەرىپىدە ئەرەب يېرىم ئارىلى دەپ ھېسابلانغان يەمەننىكى ئەسلى ھۇدۇدىنىڭ ئىچىگە كىرىدۇ. ھازىر سەئۇدىنىڭكى بىر ۋىلايىتى نەجران دەيدىغان يەرنىڭ ئۆزىدە بۇ يەردە خىرىستىيانلار بار، بوپتىكەن. بۇلارنىڭكى خىرىستىيانلار ئىكەن. شۇڭا بۇ يەردە بۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى ھەر ئىككىلىسى ئارىسىدا بۇ يەھۇدىي ئېلىشىمىز، چۈنكى ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا مەدىنەمنىكى ئەتراپىدا مەدىنەمنىكى خەلقى بىلەن ئارىلىشىپ ئۆتىدىغان يەھۇدىيلار بار. بىر قانچە نېمە، يەھۇدىي قەبىلىسى، بەنى قەينۇقا، بەنى نەزىر، بەنى نېمە، قۇرەيزە دېگەنلىدەك. ئەمدى يىراقراق نېمە، خەيبەر. مانا بۇلار ئۆلۈشۈپتىكەن. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىز شۇنى بۇ ئەھلى كىتاب دېگەندىكى شۇ يەھۇدىينى كۆزدە تۇتىمىز. بۇ يەھۇدىيلار ئوقۇپ بەردى، ئۇلار تەۋراتنى ئىبرانىي تىلچە نېمە قىلدى؟ ئىبرانىي تىلى بىلەنچۇ ئوقۇيتتى. ئەمدى يەھۇدىينىڭكى تەۋراتتىكى ئەسلى ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تىل نېمە؟ ئىبرانىي دەيدۇ. ئىبرانىي دېگەن گەپ ئىبراھىمغا مەنسۇپ بولغان مىللەت دېگەن گەپ ئەسلى. بۇ يەردە ئەين دەپ ئالسىمۇ، بۇ ئىبرانىيچە بولۇپ، ئەسلى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋراتنىڭ ئەسلى نۇسخىسى شۇنداق چۈشكەن. كېيىن ئاندىن كېيىن ئۆزىنىڭ تىلىغا يوقاپ، ئىككى-ئۈچ قاتار يوقاپ كەتكەن، ئۇندىن كېيىن ئاندىن ئۆزى يېزىپ چىقىپ، ئۆزىنىڭكى ئېتىقادىغا توغرا كەلگەن، چۈشەنچىسىگە توغرا كەلگەن، ئۇنى يېزىپ، قالغان ئۆچۈرۈۋېتىپ، بىر قانچە ئەمەلدە قالدۇرۇپ، ئاشۇنداق ئۆزگەرتىۋاتقان بۇلار. ئەمدى بۇلار شۇ چاغدا ئىبرانىيچە بولغان تەۋراتنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ۋە تەپسىر قىلدىلار ئۇلار بۇ تەۋراتنىڭ ئۆزىنى ئەرەبچىگە. ئەرەبچە بىلەن تەپسىر قىلىپ، مۇسۇلمان خەلقىگە، يەنى ئىسلام ئەھلىگە تەپسىرچۇ قىلىپ بەردى. ۋوي، مانا ئاللا تائالا مۇساغا مۇنداق دېدى. تەۋرات مۇنداق بار دەپ، ئۇنى تەۋراتچە، ئىبرانىيچە ئوقۇپ، ئۇنى ئەرەبچە تەرجىمە قىلىپ، مۇسۇلمانلارغا مۇشۇنداق ئوقۇپ بېرىپتىكەن. مانا شۇ ئىشنى شۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىي ئاشۇنداق قىپتىكەن. قالغان ۋاقىت ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ گەپنى ئوقۇپ؟ لا تۇسەددىقۇ ئەھلەل كىتاب ۋە لا تۇكەززىبۇھۇم. سىلەر ئەھلى كىتابقا تەستىقمۇ قىلماڭلار. ۋە ئۇلارنى نېمە قىلماڭلار؟ يالغانچىمۇ چىقارماڭلار. دەڭلار، نېمە دەڭلار؟ ئامەننا بىللاھى ۋە ما ئۇنزىلە ئىلەينا دەڭلار. بىز ئاللاغا ۋە بىزگە چۈشۈرگەن نەرسىگە بىز نېمە قىلدۇق؟ ئىمان ئېيتتۇق. دەڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۆزىنى نېمە قىلمىدى؟ توسمىدى. نېمىشقا؟ چۈنكى بۇ يەردە يەھۇدىيلار كەلگەن ۋاقتىدا مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىككى تەرەپتىكى ئۆزى بىلەن كېلىشىم قىلغان. كېلىشىم قىلىپ، بىر-بىرسىگە ياردەم قىلىشىمىز، ئىتتىپاق ئۆتىمىز، ئۇرۇشمايمىز، بىر-بىرسىگە دۈشمەنلەر كېلىپ قالغان ۋاقتىدا دۈشمەنلىرىمىزنىڭ ئۆزىگە ياردەم قىلىشمايمىز دېگەنلىدەك بېتىمچۇ تۈزگەن. مۇشتاق بولغاندىكىن شۇڭا بۇلار ئارىلىشىپ ئۆتكەندىكىن بۇلارنىڭكى ئاشتاق تەرجىمە قىلىپ مۇشتاق قىلىشچۇ بار. شۇنداق مۇسۇلمانلارمۇ ئۇنداقچۇ نېمە قىلىدىغان، يەتكۈزىدىغان ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلمىغان، ئۇنى توسمىغان. ھەم ئۇنىڭ ئۈستىگە مۇسۇلمانلارنىڭ ئۆزى دىنىي تەرەپتىن ئېتىقاد ناھايىتى كۈچلۈكتى. كۈچلۈك كەتكەن، ئۇنى ئېزىپ كېتىدىغان، ئۇنى نېمە قىلىدىغان بىر ئىش يوق. ھەم ئۇنىڭ ئۈستىگە يەھۇدىينىڭكى ھەرقانچە ئاڭلاپ بۇ تەۋراتنىڭ ئۆزىنى، مەن يەھۇدىي بولىمەن دېسىمۇ، ئۇلار قوبۇل قىلمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى مىللەت تەئەسسۇپىيەتتىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ دىن. ئۇ شۇنداق ئېتىقاد قىلىدۇ. بۇ يەھۇدىيلىك پەقەت بۇ تەۋراتقا ئىمان ئېيتىپ ئەگىشىش ئەمەس. يەھۇدىيلىكنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بالىسى بولغان ئىسھاق، يەنى ياقۇپ. ياقۇپنىڭكى مانا 10 بالىلىرى بار. شۇنىڭكى پۇشتىدىن كەلگەن. يەنى ئاتىسى ياكى ئاپىسىدىن ئىبارەت بولغان بىرسى، بولۇپمۇ ئاپىسى يەھۇدىي مىللىتىدىن تۇغۇلغان بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مەن تەۋراتقا ئىشىنىمەن دېسە، ئاندىن يەھۇدىيلىك بولىدۇ. بولمىسا يەھۇدىيلىك بولمايدۇ. قانچە مەن ئىمان ئېيتتىم دەيدىغان ئاشۇنداق نېمىسى بار، چۈشەنچىسى بار. شۇڭا بۇلار كۆپەيمەيدۇ. بۇنىڭكى تارىختا بۇيان شۇنداق ئۇزۇن مۇددەت بولسىمۇ كۆپەيمەيدۇ. ئۇنىڭكى باشقا مىللەت قوبۇل قىلمايدۇ. قانچە قىلغان. ئەمدى ئۇ يەردە ھازىر ئەمدى يەھۇد، ئىسرائىلنىڭ ئەھۋالى ئوبدان بولغاندىن، پۇل جىق بولغاندىن كېيىن ھەر خىل يالغان، ياۋىداق نەرسە ياساپ، مېنىڭ ئاتام ئانداقتى، مانداقتى دەيدىغانلار بار. شۇڭا ئۇلار ئىشتىكچۇ قوبۇل قىلمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ھەرقانچە ئۇنى ئوقۇپ بەرسىمۇ، ئۇنى ئوقۇپ بەرسىمۇ، ئۇ يەھۇدىي دىنىغا كىرمەيدۇ. ھەم، ئەمما يەنە بىر تەرىپى بار، بۇ بۇزىدۇ. بۇ بۇزغۇنچىلىق بۇلار. بۇنىڭكى ئەسلى تەبىئىتى بۇزغۇنچىلىق. بۇزغۇنچىلىق شۇ، شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلمىغان، ئۇنى توسمىغان. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھلى كىتابنىڭ ئۆزىگە تەستىقمۇ قىلماڭلار. ۋاي راست، ۋاي ئاللا، مۇشۇنداق، ۋاي توغرا، بۇ دېمەڭ. نېمىشقا؟ چۈنكى بۇنى ئوقۇپ بەرگەن تەۋراتنىڭ ئۆزى، ئەگەر راست دەپ بۇنى تەستىق، راست ئاللا دېدى، مۇشۇنداق دېگەن دەپ قالساڭلار، ئۇنىڭكى ئىچىدە ئاللا دېمىگەن، بۇنى ئۆزگەرتىۋاتقان نەرسىچۇ بار. سىلەر ئۇ چاغدا بۇ ئاللانىڭ سۆزى بولۇپ قالسا، سىلەر ئۇ چاغ يالغانچى بولۇپ قالىسىلەر. بۇ سىلەرگە ئەڭ خەتەر بولىدۇ. بۇ يەردە ئۇنىڭغا نېمە قىلماڭلار؟ تەكزىپمۇ قىلماڭلار. ئۇ ئاللا ئۇنداق دېمىدى. بۇنچە ئۇنداق ئەمەسمۇ دېمەڭ. نېمىشقا؟ چۈنكى قۇرئاندا تەۋراتتىن ئىبارەت بولغان بىر كىتابنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەنلىكچۇ بار. بار بولغاندىكىن ئۇ چاغدا ھەممىنى ئۆزگەرتمىگەن بولار. ئەمما ئۇنىڭكى مەلۇم قىسمى ياكى جىقراقنى ئۆزگەرتىپ، مۇشتاقچۇ قىلىۋاتقان. قىلىۋاتقان بولغاندىكىن سىلەر ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەمدى بۇ يالغانچى ئىكەن بۇ دېسەڭلار ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاللا تائالادىن چۈشكەن، مەلۇم بىر قىسمى بار. ساق-سالامەت قېلىپ قالغان. ئۇ چاغدا سىلەر ئۇنىڭغا نېمە قىلىپ قالساڭ، ئۇنى چاتاق چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلەر ئۇنى راستمۇ دېمەي، يالغانمۇ دېمەي، ھە ماقۇل دەپ ئوقۇپ بېقىپ، ئاندىن كېيىن نېمە دەيسەن بۇنىڭ كەلگەن ۋاقتىدا، بىز ئاللاغا ۋە ئاللا بىزگە چۈشۈرگەن كىتاب ۋە قۇرئان باشقا نەرسە، شۇنىڭغا ئىمان ئېيتىمىز دېسەڭ قۇتۇلۇپ كېتىسىلەر. دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى بىزنىڭكى ھازىرقى ئەھۋالىمىزمۇ شۇ، شۇ. مانا ھازىر دۇنيا شۇ ئېچىلىپ كەتتى. تەۋرات نېمىدۇ؟ مانا ئىنجىل نېمە دەپ باردۇ؟ كىتاب مۇقەددەس، جەدىد ۋە ھەدىس قەدىمدە نېمە دەپ باردۇ ئەمدى؟ كىتاب مۇقەددەس، يېڭى ۋە كونا دەپ ھازىر مۇشۇ ھەر خىل ئىسىمنى قويۇۋەتتى. مانا مۇشۇنداق ئوقۇپ باققىلى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىچىدىكى بۇ گەپنىڭ ئۆزىدە ئەمدى ئىمانىمىز مۇستەھكەم بولۇپ، ئىلمىي قابىلىيىتىمىز يۇقىرى بولۇپ، ئۇ چاغدا بىر مەنپەئەت ئالاي دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچۇ ئۇ بولىدۇ. ئەمما مەنپەئەت يەنە ئۇنىڭدىن ئۆتە قۇرئانى كەرىمگىچۇ يەتمەيدۇ. قۇرئانى كەرىم تەۋرات ئىنجىلدىكى، ئەسلى تەۋرات ئىنجىلدە، يەنى ھازىرقى ئەمەس، ئەسلى تەۋرات ئىنجىلدىكى پۈتۈن نەرسىلەر ھەممىسى قۇرئانى كەرىمدىچۇ بار. بۇ بىز ئۈچۈنچۇ يېتىدۇ. بىز شۇنى كەڭ دائىرىدە ئالدىرىماي تەپەككۇر قىلىپ، رەسمىي ئىزدىنىپ، ئەرەبچە تىلنىڭ ئۆزىنى ئوقۇپ، ئۆزىمىز بىۋاسىتە چۈشىنىپ، بۇنى رەسمىي تەتقىق قىلساق، بىزگە شۇ تەۋرات دەۋاتقان، ئىنجىل دەۋاتقان ھەممە نەرسە بۇنىڭ ئىچىدە چىقىدۇ. بۇنىڭ ئىچىدە نېمە قىلغان گەپ؟ چىقىدىغان گەپ. ئەمما بىز بىر دەۋەتچى ياكى بىر مۇپەككىر ياكى چوڭ بىر ئالىم. ئۇنداق بولسا بۇنىڭكى گېپىنىڭكى ئۆزىدىن ئاشۇنىڭ تەۋرات، ئىنجىل دەلىل كەلتۈرۈش ئارقىلىق ئاندىكى قۇرئان يا ھەدىسنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مۇنداق بىر نەرسە قىلىمەن دەپ قالساق، ئۇ چاغدا ئۇ باشقا ئىش. ئۇ نېمە بولىدۇ؟ باشقا ئىش بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.